میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر اتوار کوں پروگرام گھن کے حاضر تھیندے ہیں۔ پروگرام دا نام ہوندا ہے بٹ کڑاک۔ اور او بٹ کڑاک دے وچ ساݙا مقصد ہوندا ہے تہاکوں کھلواوݨا، ہساوݨا اور تہاݙے نال خوشیاں دا ورتاوا کرݨا۔ خاص طور تے دیسی پردیسی جتھاں جتھاں وی سارے دوست ٻیٹھے ہن، جتھاں جتھاں ساݙا محبت کرݨ والے لوگ ٻیٹھے ہن، تمام دوستاں محبتاں بھرا، خلوص بھرا، چاہت بھرا سلام۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، ہمیشہ سلامت رہو، ہمیشہ وسدے رہو اور آباد و شاد رہو۔ خواتین و حضرات، اڄ دا پروگرام اپݨے ٹائم دے مطابق گھن کے حاضر تھی ڳئے جناب۔ اور اڄ دے پروگرام دے تساں ساکوں کال وی کر سڳدے، تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میں نمبر ہک دفعہ ول ݙسیندا ونڄاں، 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ اور پروگرام وچ تساں ساکوں کال کریسو اور کال کر کے اپݨیاں محبتاں دا ورتاوا کریسو۔ ہاں ناظرین، باقاعدہ پروگرام دا آغاز کرینے ہیں اپݨی عادت دے مطابق کہ شکر ہے اس خدا دا۔ میں شکر گزار ہاں رب کعبہ دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں کوں۔ اور میں شکر گزار ہاں خالق دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہݨ والیاں کوں۔ اور میں شکر گزار ہاں اس مالک کریم دی پاک ذات دا، جیڑھا ہمیشہ تہاݙے اور ساݙے نال محبت کریندا ہے، پیار کریندا ہے اور تہاݙی اور ساݙی جان دی حفاظت کریندا ہے۔ ناظرین، میں شکر گزار ہاں اس مالک کریم دا، جیندے قبضہ قدرت وچ تہاݙی اور ساݙی جان ہے۔ پروگرام دا باقاعدہ آغاز کرینے ہیں اور اڄ دے پروگرام دے جناب ساݙے نال بڑے خوبصورت لوگ موجود ہن، ساݙے معاشرے دے کریکٹر، معاشرے دے کردار، ساݙے وسیب دے زمیندار، وسیب دے چوہدری، وسیب دے بلکہ ٹھیکیدار۔ اڄ ساݙے بڑے بڑے ایسے ایسے لوگ موجود ہن جناب، اور تہاکوں بڑا مزہ آسی پروگرام دا۔ اور یقیناً پروگرام وچ ساکوں کال وی کریسو، اور میں تمام دوستاں کوں گزارش کریساں پروگرام دے شروعات دے وچ کہ ساکوں کمنٹس ضرور کریسو، اپݨے کمنٹس توں ضرور آگاہ کیتا کرو، کیونکہ تہاݙے کمنٹس، تہاݙی رائے ساݙے واسطے ضروری ہوندی ہے۔ ساکوں ݙسا کرو کہ ساݙے پروگرام دے جیڑھیاں خامیاں کوتاہیاں ہوندیاں، او وی ݙسیا کرو۔ اگر ساݙا کوئی وی مہمان تہاکوں اچھا لڳدا ہے، ساݙے کہیں مہمان دی گفتگو اچھی لڳدی ہے، تے ساکوں ضرور ݙسا کرو، کیونکہ تہاݙیاں محبتاں دا ورتاوا ضروری ہوندا ہے۔ خواتین و حضرات، میں ݙسیندا ونڄاں کہ حالانکہ اڄ میری طبیعت بڑی خراب ہے، لیکن تہاݙیاں محبتاں میکوں جدا نہیں تھیوݨ ݙتا۔ تہاکوں میری آواز توں اندازہ تھیندا پیا ہوسی۔ وسیب دی محبت، وسیب زادیاں دی محبت، اور خاص طور تے انہاں پردیسی بھراواں دی محبت کہ جیڑھے ہر اتوار کوں پروگرام ݙیہدن اور میکوں آہدن کہ رضوان بھائی، جݙݨ اساں جھوک ٹی وی دا پروگرام بٹ کڑاک ݙیہدے ہیں، ساکوں ملتان دی یاد آندی ہے، ساکوں ڈی جی خان دی یاد آندی ہے، ساکوں بہاولپور دی یاد آندی ہے، ساکوں پورے جمن جہان دی یاد آندی ہے، پورے وسیب دی یاد آندی ہے، اور یقیناً او تہاݙیاں محبتاں ساکوں گھر دے وچ سمݨ نہیں ݙیندیاں۔ اڄ ساݙے نال جیڑھے مہمان موجود ہن، انہاں مہماناں دا تعارف کروینے ہیں، انہاں مہماناں کول ڄاݨدے ہیں کہ او کتھوں کتھوں تشریف گھن آئن۔ سب توں پہلے ساݙے نال، السلام علیکم جناب۔ واہ، واہ، واہ صاحب۔ اچھا، جناب ہوراں دے گیر پھسدے ہن؟ جناب دا ناں کیا ہے سائیں؟ شہر سلطان۔ تہاݙا ناں شہر سلطان ہے؟ جی۔ بہاولپور کتھاں ہے؟ میرے پچھلے پاسے۔ تہاݙے پچھلے پاسے۔ تے ڈی جی خان؟ اڳلے پاسے۔ تے ملتان؟ نال۔ اچھا، تے صادق آباد؟ ایݙوں نال۔ رحیم یار خان؟ وچالے۔ اے پورے تہاݙے خاندان دے ناں ہن؟ اپݨا خاندان۔ تے ٹوٹل؟ سارے اپݨے۔ اچھا۔ ہاں۔ اچھا، اے وسندے والی کوئی نہیں تہاݙے خاندان وچ؟ کون؟ وسندے والی۔ اے میں انکڑی ٻولی۔ وسندے والی کون؟ اے علی پور دے نال ہے۔ اچھا، اچھا، اچھا۔ للو والی بوری۔ اوئے نہیں او بھائی، للو والی بوری۔ میں وسندے والی دا پچھا ہے۔ نہیں، نہیں، او نہیں۔ اساں للو والی موری دا پتہ ہے۔ تہاکوں للو والی موری دا پتہ ہے؟ ہاں، او شریف۔ ہیں؟ شریف۔ بس ٹھیک ہے، ایہو جیہا بندہ ہووے، بندہ اوندے کول ایڈریس پچھنا کہ بھائی جان، ڳلی نمبر 6 اچ ونڄݨا ہے، اتھوں بس کیڑھی ویسی؟ او جتنی دیر تک ایڈریس ݙسیسی، بس اڳلے اسٹیشن کراس کر ویسی۔ پھر کوئی مر ڳئے جو 6 اچ ونڄے، توں 12 اچ ونڄ۔ بھائی، میری مرضی، میں 12 اچ ونڄاں، میں 6 اچ ونڄاں، تیکوں کوئی تکلیف ہے؟ تے توں کوئی میرا ماما لڳدے، میرے کول پچھدا بیٹھے؟ میں تہاݙے کول پچھدا پیاں، کیونکہ میں تہاݙا میزبان ہاں، میں تہاݙا خادم ہاں، میں تہاݙا نوکر ہاں، میں نوکر سرائیکستان ہاں۔ ایں آکھنا، ایں آکھنا، نوکر ہے، نوکر۔ ہاں، نوکر ہاں۔ نوکر ہے تے نوکر بݨ کے رہ۔ ہیں؟ نوکر بݨ کے رہ۔ او توں ہے کیا بھلا نوکر بݨ کے رہ؟ توں کیسا ہے؟ کون ہے توں؟ میں تیرے کول بڑے ادب و احترام دے نال، بڑے تمیز دے نال پچھدا بیٹھا کہ بزرگ آدمی ہے، متاں ناراض نہ تھی ونڄے۔ بابا جی، میں پچھیا، جناب دی کوئی تعریف ہے؟ شہر سلطان۔ بس ٹھیک ہے، پچھ گھدا ہے۔ اچھا، انہاں دے نال نال ڄاݨدے جی کون ہے؟ بی بی تساں کون ہیوے؟ جی میں صغریٰ مائی۔ تساں صغریٰ ہیوے؟ بس ول ٹھیک ہے، اڄ تاں پورا ٹٻر کیتی ودے وے۔ پچھ کیڑھی کیس ہے؟ اے تاں ہݨ تہاکوں پتہ ہوسی، بعد وچ پچھسوں۔ تساں، تہاݙے کول مینوں لڳدا کوئی موکل ہی ہن۔ تساں بندہ جیڑھا تہاݙے نال ٻیٹھا ہووے، تساں پہلے اوکوں سمجھ ویندے وے کہ اے کیڑھے معاملات وچ آئے۔ ہاں، اللہ دا شکر ہے۔ جی ہاں، اللہ دا شکر ہے۔ ہاں۔ کیونکہ تساں نہراں دا پاݨی کڈھیندے رہندے وے نا، اللہ دا شکر ہے۔ ہاں، ہاں۔ ہاں۔ انہاں دے نال نال جناب ساݙے سرائیکی وسیب دے بہت خوبصورت سنگر جناب قاسم شہزاد صاحب، اساں آپ دے شکر گزار ہیں کہ آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ انہاں دے نال نال ڄاݨدے جناب، بھائی جان، جناب دی تعریف کیا ہے سائیں؟ میں نہیں ڄاݨدی۔ ہاں جی؟ نہیں ڄاݨدا۔ او بھائی، توں کون ہے؟ واقعی نہیں ڄاݨدے مینوں۔ لو جی، دسو جی۔ او ماموں، جیڑھے تیکوں آکھے اپݨا ناں ݙس، نہیں ڄاݨدے، نہیں ڄاݨدے۔ او تھتی بلا، توں تے آرام نال ٻہہ، تینوں کی ہویا؟ میں گل اوہدے نال ہو رہی، او گل اوہدے نال ہو رہی، تیرے نال نہیں ہوئی۔ او بھائی، توں کون ہے یار؟ نہیں، واقعی نہیں ڄاݨدے۔ او یار، توں کون ہے؟ تیری پھکی مشہور ہے۔ کمال ہو گئی یار، اینے وݙے بندے نوں واقعی نہیں ڄاݨدا۔ یار، توں نیو خان دا مالک ہے بھائی، توں کون ہے؟ کہیں بلا ہے، ݙس توں۔ توں ایہدا بھݨوئیا ہے؟ کمال ہو گئی یار، واقعی نہیں ڄاݨدے۔ ہیں؟ نہیں ڄاݨدا۔ اے جیڑھے روڈ بݨدے نے، انہاں تے لک تساں پیندے وے۔ او بھائی، توں کون ہے؟ کہیں بلا دا مارا ہے، کون ہے؟ نہیں، واقعی میں نہیں ڄاݨدا۔ اوئے، میرا دل تاں کریندا میں موقع توں ویندی کراں، لیکن پہنچ نہیں سکدی۔ او بھائی، توں کون ہے یار؟ اپݨے تعارف کروا یار، توں کون ہے؟ بھائی جان، واقعی نہیں ڄاݨدا۔ ہݨ ݙس، میں تیکوں آہدا پئیاں۔ ہݨ ݙے میکوں پتھر چا ݙے۔ ہک منٹ، ہک منٹ۔ او ٹھہر۔ او پچھ گھندے، نہیں ڄاݨدا۔ او پچھ گھندے، پچھ گھندے، پچھ ڄاݨدا۔ اینوں کی ہویا؟ نہیں ڄاݨدا۔ اینوں دورہ پوندا ہے مرگی دا۔ اچھا۔ اے جیلے مرگی دا دورہ پوندا ہے نا، اے صادق آباد چوں اݙدا ہے تے سدھا لاہور ونڄ ڈھاندا ہے۔ جھونک آیا ٻیٹھا، جھونک آیا ٻیٹھا۔ ہیں؟ جھونک دے دفتر ٻیٹھا۔ اوئے بھائی، جھونک دا دفتر ہے، جھونک، جھونک۔ او جھونک۔ یار، توں کون ہے یار؟ ہک منٹ، ہک منٹ، ذرا ایویں صبر۔ او بھائی، توں کون ہے؟ اچھا، واقعی مینوں نہیں ڄاݨدا۔ یار، تیریاں کہ ڈھیریاں مشہور ہیں یار، تینوں میں ڄاݨدا ہاں بھائی۔ بھائی، توں کون ہے؟ کہیں بلا دا مارا، ݙس نا۔ بھائی، میرا نام ہے ملک امیر۔ اچھا۔ چودھری ملک امیر جناب۔ اچھا۔ میں رہݨ والا للو دی موری۔ تے انج پھڑے کہ پہلے مرے مر پویں ہا کہ میرا ناں چودھری امیر ہے، للو دی موری توں آیا۔ جی ہاں۔ بھائی، ایہدے چوں ڄاݨݨ نہ ڄاݨݨ والی کیڑھی ڳل ہے؟ میں تاں ایویں سمجھیا بھی پتہ نہیں، اللہ معافی کرے، تہاݙا کوئی کڑاہی گوشت مشہور ہے، تہاݙیاں کوئی گڈیریاں مشہور ہن، تہاݙے آلو مشہور ہن، تہاݙے وصل مشہور ہن، تہاݙی سبزی مشہور ہے، تہاݙی دال مشہور ہے، تہاݙے چاول مشہور ہن، تساں کہیں بلا دے مارے؟ اے بندہ سدھے طریقے نال آکھے کہ میں للو والی موری توں آیا۔ میں وی تاں للو دی موری توں آیا۔ آہو، اے تہاݙا رشتہ دار اتھوں آیا ٻیٹھے۔ آ جی، اٹھ مربعے نے میرے، اٹھ مربعے۔ نہیں، اے بھݨوئیا تہاݙے اتھوں آیا ٻیٹھے ہن۔ نہیں، میں نہیں ڄاݨدا اینوں۔ ہیں؟ میں نہیں ڄاݨدا۔ نہیں ڄاݨدے؟ بابا، ٹھیک۔ ایہو جیہے بتھیرے پھردے نے، میں ہݨ نظر رکھاں، مینوں کی پتہ کون آ۔ اچھا، توں واقعی نہیں ڄاݨدا؟ نہیں ڄاݨدا۔ اچھا، جناب خیر نال تشریف گھن آئے جھوک دے دفتر؟ میں آیا سی منڈی ذرا ٹرک لے کے پیازاں دا۔ اچھا۔ ہاں۔ چودھری ہاں نا۔ اچھا۔ ہاں، 10 مربعے نے، 500 منجھاں نے۔ اچھا۔ کتنی منجھیں ہن؟ 500 منجھاں۔ تیری حالت توں انج لڳدا ہے جیویں تہاݙے قلعے تے ہک کتی کوئی نہیں۔ او بھاجی۔ منجھیں دے پھوسے چاوݨ والا ہے۔ مینوں ایویں لڳدا پیا۔ ہاں بھاجی، تسی آؤ للو والی موری، میں تہانوں وزٹ کراواں۔ تسی ݙیکھو، آؤ۔ اچھا، بندہ انگریزی ٻول گھندے۔ کیا؟ وزٹ کراواں۔ اچھا۔ ہاں۔ ماں پنے، پتر گھوڑے گھنے۔ ہاں۔ سبحان اللہ۔ ہاں۔ اچھا۔ I am qualified بھائی۔ جی؟ I am qualified بھائی۔ کیا کہ؟ بھائی جان۔ اوئے سدھی طریقے نال پھڑے کوئی، میں جھوک والا کپ چا تے تیرے متھے چ پیل ݙیوݨے۔ I am qualified. توں جو ماں دی انگریزی ٻیٹھا ٻولے، او پڑھا لکھا ہے، او گڈو ہے۔ بھونکدا ٻیٹھے۔ ہیلو۔ او کون ہے؟ او ہیلو۔ تیں کیا سمجھو؟ او کتا ہے، او بھونکدا ٻیٹھے۔ او ہیلو، ہیلو۔ او بھائی، او ڈوری بنا۔ او تھتھے۔ او تمیز نال، او تمیز نال۔ او تمیز نال تینوں آکھیا، تمیز نال۔ واہ بھائی واہ۔ تمیز نال۔ تیں پتہ نہیں کو کیسا نظر کیا؟ ہیلو، تمیز نال۔ او بھاجی، کی ہویا اینوں؟ کی ہویا، کی یار، تے بندہ ہی کوئی چغل ہے پیا۔ اور خبر تو اچھا، توں خیر نال آیا اتھے ݙس، تے توں اپݨا مسئلہ ݙس۔ اے تے گیئر صحیح کراؤ بھائی۔ اے تے گیئر ہی ٹھیک کروائے نے، ہک منٹ، توں خیر نال آیا ݙس۔ میں تو جھونک چ آیا۔ اوئے جھونک دے وچ آ ڳئے، بھئی خیر نال آئے۔ ہاں، ہاں، ہاں۔ پچھلے ہفتے توں شادیاں تے ڳیا۔ اچھا۔ ہک ݙوجھی شادی، تریجھی شادی، چوتھی شادی، پنجویں شادی۔ اچھا۔ چھیویں شادی۔ ہاں۔ اڄ ہی شادی آئی۔ او تیرا خانہ خراب ہووے، شادیاں تے پندا ہیں، ہݙیاں ڈھوندا ہیں، پلیٹاں دھوندا ہیں، توں کئی بلاں دا مارا۔ ہک شادی، ݙوجھی شادی، تریجھی شادی۔ اوئے تیری شادی ݙسیندے ݙسیندے تے اڳلے دی ویسے برات نکل ویسی۔ ڈھیر پیسہ ہے۔ پیسہ ہے؟ ہاں۔ کتھاں ہے؟ او لالچی نہ دے پترا، کیویں اڳی ہے پے۔ کتھاں ہے؟ تیری طبیعت تاں نہیں لڳدا فطرانے دے کپڑے پاوݨ والیا۔ اے فطرانے دے؟ جی ہاں۔ ہاں۔ جی ہاں۔ توں سݨ ذرا، عید گاہ والا پائی ٻیٹھے۔ ہیں؟ اے عید گاہ والا پائی ٻیٹھے۔ کیڑھا؟ کہیں نوں سمجھ نہیں آئی۔ خواتین و حضرات، ایویں گپ شپ تھیندی رہسی اور تساں ساکوں کال کریسو، سݨدے ہیں پیارا جیہا ڳاوݨا، کیونکہ ساݙے نال ساݙے بڑے کمال دے، بڑے پیارے جیہے، بڑے سوہݨے من بھاوݨے سنگر موجود ہن۔ اور او سنگر دے ونڄݨ توں پہلے میں ایہ کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ قاسم شہزاد صاحب، کیا سݨویندے پئے وے؟ جی، بالکل سݨویندے سی۔ جی، بسم اللہ۔ اے اماں، اماں۔ اماں نال نبڑ لیندے۔ بندہ اپݨے مایا۔ واہ، واہ، کیا بات ہے۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ بڑی ڳالھ۔ کیا بات۔ بندہ اپݨے سڄݨ تے ناز کرے۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ رکھ آس نہ منگویں چھاں تے۔ واہ، واہ، واہ۔ اس دور دے وچ بنا مطلب دے کیڑھا ٻہندا ہے کہیں دے اراں تے، روندا چھوڑ شریف ہے ٹر ویسے۔ ہائے، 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 ہائے۔ جیڑھے کھیݙدے ہن اڄ ہاں تے، ہݨ اے وکھرے سمݨ دا عادی بݨ، نت کوݨ سمدے ٻانہہ۔ اوئے ہوئے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ نت کوئی بات نہیں سمجھدا۔ حیدر مہر صاحب۔ مرچاں دا بی مایا۔ مرچاں دا بی مایا۔ مرچاں دا بی مایا، دل کول پچھیا ہے، تیرے لڳدے کی وا۔ ہائے، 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 ہائے۔ پٹو، پٹو۔ ہائے، ہائے، پٹو، اڳلے پچھلے نوں پٹو۔ دل کولوں پچھیا ہے۔ ہائے، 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 ہائے۔ تیرے لڳدے کی مایا۔ او لال مہندی دے ہتھاں اتے۔ واہ واہ۔ ناں کہیں دا لکھائی ولے۔ لال مہندی دے ہتھاں اتے ناں کہیں دا لکھائی ولے۔ کدے مارݨ دا منصوبہ ہئی، اکھیں وتی اڄ بݨائی ودے۔ کدے مارݨ دا منصوبہ ہئی، اکھیں وتی اڄ بݨائی ودے۔ کھا ڳیا، کھا ڳیا۔ کھا ڳیا، کھا ڳیا، تیرا اکھ دا تکݨا کھا ڳیا۔ او ݙندا تلے ہوٹھ دے کے نک دا وٹݨا کھا ڳیا۔ ہائے، ہائے، ہائے۔ ماشاءاللہ۔ جسم گورے اتے سوہݨیا، سوٹ کالا مریندا پیا اے۔ جسم گورے اتے سوہݨیا، سوٹ کالا مریندا پیا اے۔ پف اے زلفاں دا متھڑے تے، اڄ اپݨی کریندا پیا اے۔ بندہ مر ویسی کوئی لازمی، واہ تے واہ واہ تے واہ واہ۔ واہ شہزاد، اچھا، واہ واہ۔ باقی ڳالھیں اپݨی جگہ تے۔ چوہدری صاحب، تساں میکوں لڳدا ہے وچوں میراثی وے۔ او یار، انہیں گانا ہی نہیں، نہیں، بس ڳالھ سچی وچوں نکل آئی ہے۔ اتوں توں بے شک توں لوگاں نوں، للو والی موری والے نوں بے وقوف بݨا سڳدا ہے، جھوک والے نوں بے وقوف نہیں بݨا سڳدا۔ تیرا اے ڈھولک دا وڄاوݨا، تیرا اے مطلب مزہ لاوݨا ڳاݨے دا۔ چاچا جی، تساں انصاف کرائے۔ انصاف دی ڳالھ کریساں انشاءاللہ۔ ہاں، بالکل۔ تیری مہربانی، توں میراثی نوں پچھاݨ ڳئے۔ ہیں؟ تے کنجراں نوں میں پچھاݨی ٻیٹھاں۔ ہیں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ او تاں مینوں عادتاں توں لڳدے پئے ہن۔ کنجراں نوں میں پچھاݨی ٻیٹھاں۔ بالکل، بالکل۔ ہاں۔ جی خواتین و حضرات، پروگرام کیسا لڳدا پئے، تساں ضرور ساکوں کال کریسو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ اور ساکوں کال کریسو، کال کر کے ساکوں ݙسیسو کہ پروگرام تہاکوں کیسا لڳدا پئے۔ اور کیا ناں ݙسیا وے تساں اپݨا اڄ کل؟ صغریٰ ماہی۔ تہاݙا ناں صغریٰ ماہی ہے؟ تہاݙا ناں ہے صغریٰ؟ اے کل اخبار تے خبر تہاݙی لڳی ہوئی آئی؟ جی ہاں، میں انصاف گھنݨ آئی ہاں۔ کیڑھی شے؟ انصاف گھنݨ آئے وے؟ جی۔ کیا تھی ڳیا تہاݙے نال؟ نہ پولیس والے سݨدے، نہ کچہری سݨدی ہے، نہ کوئی تھانہ سݨدا ہے۔ اوئے ہوئے ہوئے، کوئی زیادتی ہو ڳئی تہاݙے نال؟ ہاں، میرے نال زیادتی۔ کتی بندے آ، کتی بندے؟ او یار، توں تاں ہک منٹ چپ کر یار۔ زیادتی ہو ڳئی چھوکری نال۔ تینوں ترس آندا پیا۔ بے غیرت، رووے نہ، زیادتی کیتی۔ رووے نہ پیا، رووے نہ، رووے نہ، رووے۔ تیری زیادتی کیتی۔ اور رووݨا نہیں، بالکل نہیں رووݨا۔ تیری زیادتی ہے، توں مینوں کیوں نہیں ݙسیا؟ او ہک منٹ، ہک منٹ، تینوں ݙسینے۔ تہاݙے کنے آپس وچ خون دے کنیکشن ہوندے پن، مینوں اندازہ ہے اس چیز دا۔ اچھا، پھل، مطلب کیویں، کیا معاملات بݨے تہاݙے نال، کیویں زیادتی ہوئی؟ سچ سچ ݙسے۔ ہاں۔ اے جیندے نال زیادتی ہوندی، او ݙند تاں نہیں کڈھیندا۔ اے میں پہلا بندہ زندگی چ ݙٹھا ہے۔ اے میرا خیال ہے، اے کھل کے آہدی ہوسی۔ ہاؤ زیادتی کر ڳیو۔ ہاں؟ ہاؤ زیادتی کر ڳیو۔ حیا کر، کوئی شرم کر۔ کھلدی کیوں ہے؟ اوئے کوئی شرم کر۔ زیادتی تئی۔ اوئے کوئی شرم کر۔ ہݨے تاں توں ہی روندا پیا ویں۔ ہݨے تاں توں ہی روندا پیا ویں۔ ایویں لڳدا جیویں تیری بوا دی دھی لڳدی ہے۔ میں ترس آندا پیا۔ ہاں، ترس آوݨا چاہیدا ہے۔ ہاں۔ کیونکہ اساں دھیاں بھیݨاں والے ہیں۔ ہاں، ترس آوݨا چاہیدا ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ پولیس والا وی؟ ہیں؟ آ پولیس والا؟ نہیں، پولیس والا تاں نہیں، مینوں تاں لڳدا ہے کوئی پن ہے پیا۔ چھیکڑ تے ݙسے ساݙے کوں۔ نہیں، پولیس والا۔ میں روندی پئی ہاں، میں پھسدی بیٹھی۔ اچھا، ہک منٹ، ہک منٹ، چوہدری صاحب، تساں فرمیندے پئے، کیا آہدے پئے؟ اے پولیس والا ہے۔ مینوں تاں شکلوں تاں پن لڳدا۔ جس طرح دی گفتگو کر رہا، مینوں نہیں لڳدا۔ ہاں، کیا لڳدا؟ پولیس والا۔ تے کون ہے؟ آ مداریاں کردا ہے بابا۔ ہیں؟ بابا مداریاں کردا ہے۔ اچھا، نہیں، تساں وصل ویچݨ آئے اتھاں، اتھاں خیر نال تشریف گھن آئے؟ بھائی جان، میں پیاز ویچ کے واپس آیا۔ او ݙو چار بوریاں لݙی ودے وے؟ او بھاجی ختم ہو ڳئے نے۔ آ پورا ٹرک بھیجیا، میں لے کے آیا۔ پورا ٹرک سی پیاز دا۔ ہاں۔ وکڑی دا ساݙے بچہ جیندے نال ڳالھ کرے، لالچ وچ کرے نے۔ بھائی، میں پچھدا پیاں بھئی بندہ کوئی آخر سیمپل ہوندا ہے، کوئی بندہ کہیں چیک کرویندا ہے، چوہدری صاحب دا اسی کچھ۔ وصل دا کیڑھا سیمپل ہوندا؟ بس، وصلاں چ ورائٹیاں ہوندیاں۔ اچھا۔ تہانوں کیا پتہ؟ اوندا تاں پتہ کرو جیندے نال ورائٹی تھئی پئی ہے۔ اوئے، اوندے کولوں پچھ گھندے ہیں۔ وصلاں چ بڑیاں ورائٹیاں ہوندیاں۔ تساں زندگی چ گراہݨ گھدے ہووے تاں ول ہے۔ تساں تاں آپ ساری زندگی پن منگ تے گزارا کیتا ہے۔ اچھا۔ ہاں۔ ول تہاکوں پتہ نہ ہووے وصلاں چ ورائٹیاں ہوندیاں یا نہیں ہوندیاں۔ چوہدری صاحب، وصلاں چ ورائٹیاں ہوندیاں یا نہیں ہوندیاں؟ بڑیاں ورائٹیاں، بس۔ بڑیاں ورائٹیاں۔ بادشاہ، تسی کھادے کدی پیاز؟ کھادے؟ اچھا، ویسے تہاݙی تعریف کیا ہے؟ بھاجی، زمیندار آدمی ہاں۔ تو یار، میں کرݨ آکھیا، پنڈ دا چوہدری۔ اوئے، میں کرݨ تینوں آکھیا ہے، پنڈ دا چوہدری ہے، سکوٹل تے ہینڈل طرح تیریاں مچھاں پیاں، پنڈ دے چوہدری آ۔ او بھائی، چوہدری دیاں مچھاں نے، کی ہویا؟ اچھا جی، مطلب جیندیاں مچھاں ہوون چوہدری ہے۔ چوہدری ہے۔ جیندیاں مچھاں نہ ہوون۔ او بھاجی، ہر بندہ چوہدری ہے۔ ہیں؟ لیکن اے تے وکھرا ہی چوہدری ہے۔ ہیں؟ کھوسے دی پچھاڑی دا موئی دا۔ ہاں۔ اے جتھے وڑ جاندا چوہدری بابا اپݨی مرضی نال ہی ہوندا ہی۔ ہیں؟ ہاں، چوہدری بڑا کٹا ہی۔ توں کتھوں انصاف دینا ہے؟ نہیں۔ میں آیا جی پیار دے۔ ہک منٹ یار، ڳالھ تاں سݨݨ ݙے، چوہدری تے تاں سݨݨ ݙے، اودا انصاف ہی ݙینے۔ انصاف دینا۔ او یار، ہک منٹ صبر تاں کر۔ بندے لڳے ویسے۔ او یار، بندیاں نوں پکڑ گھندے ہیں۔ اچھا۔ آ میں پیاز دیݨ آیا سی، اتھے ٹرک لے کے آیا۔ اچھا۔ اس توں بعد میں چوک تے آیا واں۔ اتھوں میں ہوٹل لبھیا، ہوٹل تے میں کھانا کھادا جی۔ ڈرائیور نوں وی کھوایا۔ ڈرائیور نوں وی کھوایا کھانا، آپ وی کھادا۔ سامݨے جدوں میری نظر پئی ہے تہاݙے ٹی وی دے آ بینر تے، اچھا۔ جو کہ وی لکھیا سی۔ ہاں۔ میں تین چار دفعہ پروگرام دیکھیا، کمال مزہ۔ اچھا۔ ہائے ہائے، میں کہنا کمال۔ یعنی ایندا مطلب ہے ساݙا پروگرام للو دی موری والے تے۔ موری وی چلدا ہے۔ تائیوں میں تہانوں کہنا پیا، میں او جیڑھا، او، اچھا، چوہدری صاحب، اے ݙسو جیڑھا للو والی موری دے سٹاپ دے اتے بشیرے the hotel ہے، او تہاݙا کیا لڳدا ہے؟ کیڑھا بشیرا؟ اوئے، او نصیرے دا پتر۔ کیڑھا نصیرا؟ او یار، گامے دا ݙوہترا۔ کیڑھا گاما؟ او چول دے پترا، جیڑھا لالو والی موری دے اتے ہوٹل ہے۔ او کیڑھا ہوٹل ہے لالو والی موری تے؟ آہو، توں لالو والی موری کونی رہندا، کوڑ مریندا۔ او بھائی، میں اتھے رہنا، توں آ سی میں۔ چاچا جی، اے کوڑ مریندا ٻیٹھا۔ کوڑا بندہ ہے۔ ایویں نا؟ ہاں۔ لالو والی موری ساݙے توں ڈھیر کون ڄاݨدا ہے؟ اے یا لالو والی موری، اوچ شریف دے نال۔ تسی دوویں آپ لالو والی موری لڳݨ ݙئے ہو مینوں، تسی آؤ نا، تہانوں وزٹ کراواں۔ اوئے، وزٹ تے کجھ لڳدے آ، اے آ نا جیڑھی اوچ شریف دے نال ہے۔ او تسی آؤ گے تے تہانوں پتہ لڳے گا۔ یار، اتھوں بندہ ونڄے علی پور۔ علی پور کتھے؟ بھئی، اے علی پور۔ کیڑھی جگہ؟ اے علی پور۔ کتھے علی پور اتھے؟ مینوں تاں دسو نا۔ اے نانگ شاہ توں پرلی سائیڈ تے۔ نانگ شاہ کتھے؟ اے نانگ شاہ ملتان دے نال۔ ملتان کتھے؟ ملتان اے، مطلب جتھے گھنٹہ گھر ہے۔ گھنٹہ گھر کتھے؟ اے شاہ شمس دے دربار جتھے۔ گھر لے جاؤ۔ ہیں؟ گھر لے جاؤ۔ کیشا؟ گھنٹہ گھر۔ کیا بات ہے یار، توں بندہ ہی کوئی بدتمیز ہے پیا۔ او بھائی، تمیز ہی کونی۔ میں تینوں ݙسیندے ٻیٹھے ہیں بھئی علی پور دے نال ہے نا، اوچ شریف۔ بھائی، میں دسیا نا بھئی میں لالو والی موری رہنا۔ او یار، اڳوں تاں پھڑے کہ نا کوئی، اڳوں تہاݙا کوئی ضلع، کوئی تحصیل، کوئی اڳوں کوئی علاقہ ہے؟ میں لالو والی موری دے درمیان چوک دے وچ میری کوٹھی آ، اینا وݙا بورڈ لڳا ہویا میرا۔ یعنی چوک دے وچ تہاݙی کوٹھی ہے؟ ہاں، اینا وݙا۔ کوئی ٹرک تہاݙی کوٹھی دے اتوں نہیں ٹپدا، کوئی سکوٹر تہاݙی کوٹھی دے اتوں روڈ بݨے نے، سڄے کھٻے روڈ نے سارے، میں درمیان دے وچ ٻیٹھا یار۔ کیا بات ہے۔ کوٹھی ہے میری۔ مینوں ہݨ تیری طبیعت دا پتہ لڳ ڳیا ہے۔ توں اوہو جیب کترا ہیں جیندی اڄ توں 6 مہینے پہلے اخباراں دے اتے خبراں آندیاں پئیاں۔ او چل، توں کدی ویکھ آ کے میرا بنگلہ ویکھ۔ ہیں؟ کی ہے؟ اینوں کی ہویا؟ انج انج کرݨ ڈیا، کی ہویا جی؟ ٹھیک پکڑا۔ اچھا، وچوں سرائیکی ہے؟ ہاں۔ سرائیکی نہیں ہاں میں۔ ہاں جی۔ پنجابی ہاں میں، سرائیکی کی؟ میں آکھیا کی ہویا اینوں؟ اے سرائیکستان وچ رہنا یار، سرائیکی وسیب دا کھانا ہے۔ نہیں، نہیں، مینوں سرائیکی آندی نہیں۔ ہاں۔ میں سکھݨ دی کوشش کرنا۔ نہیں، سرائیکی وسیب تیکوں پیارا نہیں لڳدا؟ بہت پیارا جی۔ میں سرائیکی لوگ تیکوں پیارے نہیں لڳدے؟ بہت پیارے۔ میں آکھیا اگر توں آہدا نا سرائیکی لوگ پیارے نہیں لڳدے، تاں ہݨ چا تے ماراں باہروں۔ دل ہے، ہاں۔ دل ہے، سرائیکی۔ جی خواتین و حضرات، قاسم شہزاد دے کولوں ڳاوݨا سݨدے ہیں، ول اساں گفتگو والے پاسے آسوں۔ قاسم بھائی، کیا سݨویندے پئے وے؟ جی، میں تاں کوئی آئٹم سݨویندے پئے شاکر شجاع آبادی دا۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ شاکر شجاع آبادی۔ ہاں۔ کیݙے ٹھاٹھ دے وسدے پئے ہاسے۔ واہ۔ واہ واہ۔ آ پیار نوں سختی چاتی۔ کیا بات، کیا بات۔ انجام دی نہیں پرواہ کیتی، ڳل ہجر مصیبت پاتی، حالات وی ساݙی تاڑ چ ہن۔ اچھا۔ جنہاں گردن آݨ سنڄاتی، کہیں حیلے شاکر موت آوے، بݨ ڳئی اے روڳ حیاتی۔ واہ، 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 واہ۔ بھائیا، چاوݨ ریت آئیاں۔ چاوݨ ریت آئیاں۔ چاوݨ ریت آئیاں، دکھاں مجبور کیتا اے، تک سڄݨاں دا دیس آئیاں۔ دکھاں مجبور کیتا اے، واہ۔ تک سڄݨاں دا دیس آئیاں۔ واہ، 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 واہ۔ ٹھڳ باز کوڑیا وو، کوڑیا وو، کوڑیا۔ ٹھڳ باز کوڑیا وو، واہ کم ݙکھائے نی۔ ٹھڳ باز کوڑیا وو، کوڑیا وو، کوڑیا۔ ٹھڳ باز کوڑیا وو، کوڑیا وو، کوڑیا۔ ٹھڳ باز کوڑیا وو، واہ کم ݙکھائے نی۔ ٹھڳ باز کوڑیا وو، واہ کم ݙکھائے نی۔ اے سارا گانا تہاݙے اتے ہے۔ اے جݙاں زیادتی تھی اوندے کول پچھ۔ او یار، میں پچھ گھنداں، تیکوں کوئی تکلیف ہے؟ کم ݙکھا ڳئے۔ کون؟ زیادتی والے۔ تیرے نال زیادتی تھی ویا، میں تیرے کول پچھاں؟ الٹا توں مذاق ٻیٹھا اݙیندیں۔ یار، بڑے افسوس دی ڳالھ ہے۔ میرے کوں ہمدردی ہے۔ ہمدردی تیری چنڳی ہمدردی ہے۔ توں اوندے جیڑھا ہے نا، اوندے زخماں دے اتے ملم لاوݨ دی بجائے توں نمک ٻیٹھا سٹیندیں یار۔ میکوں ݙسے تاں آئے کوئی۔ کیا ݙسیا تیں؟ ایہو ݙسیا جی تاں تیرا مائی چارو ہمارے نال۔ کیڑھے 13؟ اے میرا مطلب توں نہیں سمجھیا۔ کیڑھے 13؟ خواتین و حضرات، جیویں کہ مائی ݙسیندی پئی ہئی کہ ایں وسیب دے وچ ایسے ایسے معاملات اور ایسے ایسے وقوعے تھیندن جتھاں انسان سݨݨ توں بعد بڑا مجبور تھی ویندا ہے کہ اساں کیسے ملک وچ رہندے پئے ہیں، اساں کیسے علاقے وچ رہندے پئے ہیں کہ جتھاں صرف اور صرف انصاف پیسے والیاں کوں ملدا ہے۔ مزمل چانڈیو صاحب ساݙے نال موجود ہیں جناب، اور آپ دا تعلق ایں سرائیکی دھرتی نال، سرائیکی وسیب دے نال ہے، اور خوبصورت گفتگو آپ ایہو جہے ڳالھیں تے کرݨا ڄاݨدے ہن۔ مزمل بھائی، مائی دے نال زیادتی تھئی، مائی در بدر انصاف دی خاطر تڑپدی ودی ہے، عدالتاں، کچہریاں دے وچ، تھاݨیاں دے وچ۔ تساں کیا سمجھدے وے کہ مطلب جیڑھے لوگ ساݙے ٹیکس دی تنخواہ دے نال، ساݙے پیسے دے نال تنخواہ گھندن، انہاں دا حق ہے ساکوں تحفظ فراہم کرݨا، ساݙی جان و مال دی حفاظت کرݨا۔ اگر ہک کلھی عورت ہووے تے یقیناً ایں معاشرے دے وچ کوئی انصاف نہیں ملدا۔ تاں کیا فرمائشو؟ کچہری جو اسٹاف دے پیسے نہ ݙتے ہوسن۔ ہاں، ہاں۔ جی مزمل بھائی، کیا آکھسو؟ دیکھو جی، میں ایں دھرتی تے ہی رہنا اور اتھوں دا ہی رہائشی ہاں۔ ہزاروں دی تعداد وچ ایہو جہے واقعے آئے، لیکن انصاف دی بجائے ہتھوں انہاں کوں لٹ مار کے، بے عزت کر کے واپس بھیج ݙتا ویندا ہے۔ یعنی لٹے ہوئے کوں مزید لٹݨا۔ مزید برباد کر ݙیوݨا۔ اے اتھوں، اے ساݙے قانون دے محافظاں دا اے شیوہ بݨ چکے۔ صرف پیسہ، پیسے توں ہٹ کے کوئی ڳالھ نہیں۔ لیکن اگر اے سب کجھ تھیندا پیا ہے، ݙیکھو نا، ٻہوں ساریاں ایسیاں سٹوریاں جنہاں تے اساں پروگرام کرݨا وی چاہوں تاں پورا سال لڳ ونڄے، جیڑھیاں کہ ساݙے سرائیکی وسیب تے تھیندیاں پیاں۔ کہیں ویلے ساکوں چھوٹے چھوٹے ٻالاں دیاں لاشاں ملدیاں جنہاں دے نال ریپ تھیا ہوئے، کہیں ویلے ساکوں اپݨیاں دھیاں نیاݨیاں دیاں لاشاں چاوݨیاں پوندیاں۔ اے مطلب ہک او کردار ہے، اور جیڑھا جینوئن ایں ٹائم ایں سرائیکی وسیب دے وچ انصاف منگدا ودا ہے، ٹھیک ہے نا، لیکن انصاف اوکوں نہیں ملدا۔ میرے محترم، پچھلے ݙینہاں وچ بھی تساں ہک پروگرام کیتے، جی ہاں۔ ݙٹھے، انصاف کون ݙیسی؟ سارے تاں ڈاکو ہن، سارے ہی چور ہن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ انصاف کون ݙیسی؟ درست۔ اے ریاست مدینہ والے، انہاں نے بھی ہک، کہیں نے مکان دا نعرہ لایا، کہیں نے روٹی دا نعرہ لایا، کہیں نے کپڑے دا نعرہ لایا۔ اے تبدیلی سرکار آئی ہے، جیندے وچ کم زیادہ ہے، رکیا کوئی نہیں۔ مہنگائی بھی زیادہ تھئی ہے، اس طرح دی نہیں، سرکار، تبدیلی سرکار تے تساں الزام نہیں لا سڳدے، میں اوندے نال ہاں۔ انہیں جیڑھے جیڑھے وعدے کیتے ہن، سارے پورے تھئے۔ انہیں آکھیا، ݙیکھو جی، انہیں آکھیا جی، بھکھا کوئی نہ رہسی۔ رول ݙیساں۔ بھائی، انہیں آکھیا بھکھا کوئی نہ رہسی۔ انہیں آکھیا نا، بھکھا کوئی نہ رہسی۔ ہاں۔ تساں کوئی بھکھے رہے وے؟ ادھے مر ڳئے، باقی مر ڳئے۔ ٹھیک ہے۔ انہیں آکھیا جی، ڳالھ ہے، مہنگائی بالکل ختم تھی ویسی۔ پٹرول جیڑھا ہے، او انشاءاللہ تعالیٰ تساں ایویں ݙو ترے ݙیہاڑاں بعد 300 روپے لیٹر گھنسو۔ گھیو جیڑھا ہے، او ایویں 400 روپے کلو ہے، کوئی اتنا مہنگا تاں کائنی۔ چینی جیڑھی ہے، او 150 روپے کلو ہے، کوئی اتنی مہنگی تاں کائنی۔ پٹرول the rate تے کل ودھا۔ ہݨ ایندے کول وصلاں والے کول پچھو بھئی، اڄ وصل ویچݨ واسطے آئے۔ بھائی جان، وصلاں the rate ٹھیک لڳا ہے؟ ہاں، اللہ دا شکر، الحمدللہ، شکر الحمدللہ۔ اپݨے کول کیڑھی کیڑھی سبزی ہوندی ہے؟ اپݨے کول جیندے کول جی کدو، گوبھی، زیادہ بھنڈی کاشت۔ کریلے، بھنڈی، کریلا جیڑھا نا کریلا، او بڑا سوادی ہے۔ اچھا۔ سب توں اچھی سبزی کریلا۔ ہاں، صحت واسطے چنڳی ہوندی۔ ٹھڈی، ہاں، ٹھڈی۔ اڄ کل جیویں موسم ہے، ایویں چھوٹا گوشت پایا ہویا ہے۔ اس لیے تے حالات ٹھیک نہیں تھیندے پئے۔ ہیں؟ مہنگائی اس لیے تے ٹھیک نہیں ہوندی پئی۔ ایہو جے لوگ ہیں جیڑھے مہنگائی دے، مطلب، زیادہ مہنگائی کیتی کھڑے۔ اچھا، مطلب، اے بی بی، تساں کتھاں کتھاں انصاف گھنݨ واسطے ڳئے وے؟ جلدی ݙس۔ میں سر جی کچہری وی ڳئی ہاں۔ اچھا۔ میں تھاݨے وی ڳئی ہاں۔ اچھا۔ عورت کوں انصاف نہیں ملدا۔ اوئے ہوئے۔ ہݨ تساں جیوݨ دا کوئی فیصلہ کیتی ودے وے کہ تساں جیوݨا ہے یا جیوݨا ہے؟ جی، میں بالکل جیوݨا ہے۔ توں ویلی ودی، ویلی ودی، اے کم کریندی۔ او یار، ہک منٹ یار، اوندا پچھݨ تے ویلی ہے تاں میں حاضر ہاں۔ کیا توں کم کریندی تاں نہیں، توں کیا حاضر ہے؟ میں جیڑھی او شودی اڳے پریشان ہے، خدا دا خوف کرو یار۔ تہاݙے جیہے لوگ ہوندے جیڑھے پریشان، پریشان بندے دا ݙکھ تساں ایویں ونڈیندے وے، صرف تاڑ اچ ہوندے وے۔ ایویں ہی ساݙے تھاݨیاں دے وچ، ایویں ہی ساݙیاں کچہریاں دے وچ تہاݙے جیہے لوگ ہوندے دے وچ ککرے نہیں پاؤندے۔ او لوگاں دیاں دھیاں بھیݨاں کوں ایویں تڑیندن جیویں شکرا تڑیندا ہے۔ او خدا دا خوف کرو یار، احساس کرو یار، احساس کرو۔ ݙیکھو، جھوک فنا دی ہے، تساں اساں مر ونڄݨا ہے۔ احساس سب توں وݙی چیز ہے۔ حقیقتاً اگر میں تہاݙا احساس نہ کریساں، تساں میرا احساس نہ کریسو، تے ایہو کجھ تھیسی جیڑھا جیویں کہ بی بی نال تھئے۔ ایندے کولوں پچھو، اے گھر کیڑھے ویلے ٹر جاوے؟ ݙس۔ چاچا، توں چپ کر کے ٻہہ۔ بس۔ کیڑھے ویلے ٹر جاوے؟ ٹائم ݙس نا۔ ݙسیندی کیوں نہیں؟ کھلدی ہے، خوش ہے۔ خوش ہے۔ تیرا مطلب نہیں۔ تیرا چہرہ ݙیہدی ہے تے خوش ہو ویندی ہے۔ اچھا، ݙسیندی کیوں نہیں؟ اچھا، کیڑھے ویلے گھروں نکلی ہے؟ تساں اوکوں چھوڑو، تساں اپݨے بارے چ ذرا ݙسو۔ جناب خیر نال جھوک تے تشریف گھن آئے؟ ہاں، جھوک تے ہی گھروں آیا۔ پہلے پروگرام ݙتا نا میں۔ اچھا۔ اے ہݨ توں اڑدا ٻیٹھا ہے، ہݨ تیرے گیپ ٹھیک تھی ڳئے۔ اے تے قدرتی ڳالھ ہے۔ اچھا۔ اڑی وے نا۔ اچھا۔ نہیں میں اڑدا۔ اچھا۔ ہی تے اڑو۔ ہی تے۔ کݙے؟ بس ہی تے۔ ایݙے پھڑکو، ایݙے مرو، ایݙے ککرے پوندے نے۔ میرے نال ڳالھ کرو، ڳالھ میں کریندا ٻیٹھا۔ زیادتی۔ ہی تے۔ اوئے یار۔ زیادتی۔ ایندے نال تے اے تیرے نال۔ اچھا۔ نہیں، سوال میں ٻیٹھا کرینداں، زیادتی تے توں بڑا زیادتی دا ٹھیکیدار آیا۔ تیرے ورگے بڑے ٹھیکیدار بندے نے۔ مطلب آکھݨ دا بھئی تساں خیر نال تشریف گھن آئے۔ میں تو مارا ݙیوݨ۔ کیڑھی شے دی؟ سݨے توری سالگرہ آندی پئی ہے۔ ہاں، اے بڑی وݙی ڳالھ کیتی۔ بالکل، اڳلے مہینے دی 18 تاریخ کوں جھوک ٹی وی دی سالگرہ ہے۔ ریکس تھیٹر ملتان دے اندر انشاءاللہ تعالیٰ بڑی شان و شوکت دے نال اے سالگرہ منائی ویسی۔ سالگرہ تے میں تہاکوں وݙا کیک بݨوا کے ݙیساں۔ وݙا کیک؟ وݙا۔ اچھا۔ 2 مݨ دا۔ اے تاں پہلی دفعہ سݨے۔ اے 2 مݨ کیک ہوندا ہے؟ ہاں۔ اچھا۔ اے تہاݙے پاسے بݨدا ہے؟ 2 مݨ دا کیک ݙیساں۔ ہاں۔ کالر وی کوئی آ ڳئے، پچھدے کون ہے؟ پچھو، پچھو، پچھو۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، کون اور کتھوں سائیں؟ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ جی، اللہ دا کرم، شکر تے الحمدللہ سائیں۔ اے سائیں، اے قاسم شہزاد وی ٻیٹھے ہن بھلا اتھاں؟ جی بالکل جناب، تہاکوں سکرین تے نظر آندے پئے ہوسن۔ اچھا، او میں اے پچھدا پیا ہاں کہ او میرے کنے لنک کینی، مطلب میں او نہیں میرے کنے نا۔ سر، تساں جھوک ٹی وی لکھسو یوٹیوب تے ونڄ کے۔ جی، جی۔ JHOKE T V. اچھا۔ تے تہاکوں بالکل لائیو نظر آویسن جناب قاسم شہزاد صاحب۔ اچھا، اچھا، ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ عابد بھٹی ٻولیندا پیا، رائے عابد حسین بھٹی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا، ڳالھ تھیندی پئی ہے بھئی، تساں جھوک تے آ ڳئے وے، ہݨ تہاݙی آخری خواہش ہے جھوک تے آوݨا؟ بڑے خواہش ہیں۔ اچھا۔ اوئے، اس توں علاوہ ہی کوئی ڳالھ ہوندی ہے یا نہیں ہوندی؟ میرا دل تاں کریندا میں تیرے نال او کراں، پر میں تیرے کوں آکھ کجھ نہیں سڳدا۔ منٹ بعد میں ڳالھ ایݙے کرے نا، منٹ بعد یار، چوہدری صاحب اسے تاں سمجھا یار۔ نہیں، اے تسی مینوں دے دیو۔ اے تینوں دے دیواں؟ اینوں میں اپݨا کلینڈر رکھ لینا۔ ہیں؟ ٹرک تے کلینڈر رکھاں۔ پر ٹرک ہی ہے۔ آؤ، انہاں کوں کلینڈر دی لوڑ ہے۔ تہاݙا کی خیال ہے، میں سر تے چکی لایا پیا؟ ویسے تیری جیویں طبیعت ہے نا، میرا تاں دل ایویں کریندا بھئی توں سر تے چا تے آیا ہوسیں۔ او بھائی۔ ہیں؟ نائی، نائی۔ نائی ہے؟ اس نے کیا جی نا، وال کٹے دے۔ اے تہاݙے علاقے دا بندہ ݙسیندا ٻیٹھا ہے۔ اے کھسک ڳیا۔ ہیں؟ اے کھسک ڳیا۔ اچھا۔ ہاں۔ ول۔ اے جو ٻولدا، اینوں ٻولݨ ݙیو۔ اینوں ٻولݨ ݙیو۔ ٻولݨ ݙیو۔ میں کھسک ڳیا تے گھیرو نا اپݨے گھر میں۔ ہاں۔ او بھائی، میں تئیں تے کہندا پیا۔ بھائی نوں بھاجی، اے میکوں لڳدا ہے بھئی رہندا للو والی موری ہے۔ ہاں۔ لیکن وچوں وچوں پتہ کون ہے؟ ڳالھ سݨ۔ ݙسے خیر ہونا، وچوں وچوں میکوں لاہوریا لڳدا ہے۔ لاہور وی اپݨے ست اٹھ بنگلے نے۔ ہاں جی۔ ست اٹھ بنگلے نے۔ ست بنگلے؟ جی ہاں، جی ہاں۔ تہاݙے؟ جی ہاں، داتے دربار دی بیک سائیڈ تے نے۔ اے جتنے چاول دیگاں چوں بچدے ہن، اے تہاݙے بنگلے تے ویندے ہن؟ او بھاجی، کھاندے پیندے لوک ہاں، اللہ دا بڑا شکر۔ اچھا، داتا صاحب توں تھوڑے جیہے، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ او نہیں، نہیں، نہیں۔ ماݨ نہیں کریندا۔ ہاں۔ اے وی کھاندے پیندے گھر دی ہئی، جیڑھی عزت لٹوائی ٻیٹھی ہے۔ بھاجی، اللہ تعالیٰ نے ݙتا تے میں کہݨ لڳا، اللہ نے ݙتا نا۔ اچھا، تہاݙے جیڑھے ست اٹھ بنگلے ہن لاہور داتا صاحب دے نال، او ایویں تھوڑا جیہا داتا صاحب والے پاسوں ایویں پر یادگار والے پاسے ونڄو۔ جی، جی۔ اڳوں جیڑھا اسٹیشن آندا ہے، اوندے اس پاسوں جیڑھے بنگلے جتھے کھسے والے دکان ہن، اتھائیں ہن؟ نہ، نہ، اس توں پچھے تھوڑا۔ نہیں، میں پہنچ ڳیا، میں پہنچ ڳیا، بالکل میں پہنچ ڳیا۔ اوہے بنگلے تہاݙے۔ او بھائی، اوئے، او تاں بڑا مشہور علاقہ ہے، اتھے تہاݙے اٹھ نو کے زیادہ ہی۔ تھوڑا اڳے ہے یار، او تاں نہیں ہے۔ او جیڑھا گیٹ والوں کہندے پئے نا، گیٹ والے پاسے نہیں ہے۔ نہیں، گیٹ والے پاسے تاں اساں ڳئے ہی کوئی نہیں ہالی۔ اساں گیٹ توں پچھے پچھے ودے۔ داتا صاحب دے دربار توں سدھا یادگار والے پاسے ونڄو۔ نہیں بھائی، ایہدی بیک سائیڈ میں او یار، تے میں بیک سائیڈ والے پاسے ویندا پیاں۔ او یادگار کدھر ہے؟ بیک سائیڈ کدھر ہے؟ داتا صاحب دے دربار دے بالکل بیک سائیڈ توں۔ بیک سائیڈ تے۔ جتھے کھسیاں والی دکاناں ہن پیاں۔ او نہیں او بھائی، اتھے کوئی کھسیاں والی دکان نہیں ہے۔ یار، توں من لے بھئی کھسیاں والی دکان والے پاسے۔ پچھوں تاں، او پچھوں تاں مرے سپیئر پارٹ والی دکان ہے۔ خدا تے کوئی ڳالھ ہے۔ دکاناں وی اپݨیاں نے نا، دکاناں وی اپݨیاں نے چھ۔ او کھسیاں والی دکاناں تہاݙیاں نہیں؟ نہیں، او میریاں نہیں ہیں۔ اوݙے گھاٹا پوندا ہے؟ او نہیں، آ ٹھیک آ۔ ہیں؟ آ کاروبار ٹھیک آ۔ اچھا۔ سپیئر پارٹ والا ٹھیک آ۔ سپیئر پارٹ والا کاروبار۔ گڈیاں نے نا، گڈیاں نے اپݨیاں۔ اچھا۔ اپݨے گڈیاں نے چار پنج۔ کون نے؟ اے ماں پتر نہیں لڳدے۔ مینوں وی تھوڑا تھوڑا شک پوندا پیا۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں۔ ایݙے ہی تھوڑے جیہے حساب ملدا ہے۔ کیہدے؟ تہاݙے۔ میرا؟ ہاں۔ ہائے، ہائے، تہاݙی غیرت نہیں جاڳدی۔ ہائے؟ ہاں، ٹھیک ہے، میں۔ او کیوں؟ میں بندہ جو ہویا۔ بندہ ہمدردی کریندا پیا۔ ہمدردی ایویں ہوندی ہے۔ ہاں۔ بھئی، او ماں پتر ہن، تساں آپس وچ کے لڳدے وے؟ میں ہمدردی کریندا پیا، اڳے تے کوئی ایہدی عزت نہ ویکھسی۔ ہیں؟ اڳے تے کوئی ایہدی عزت نہ۔ بہرکیف، خدا دے قہر توں ݙریدا۔ اللہ دشمن نوں وی وقت نہ ݙکھاوے۔ اب تہاݙے چینل دی سالگرہ کدوں جی؟ اڳلے مہینے دی 18 تاریخ۔ چلو، میری طرفوں ایڈوانس مبارک ہوگی، میں کوشش کراں گا انشاءاللہ۔ تساں بے شک آپ آ ونڄائے، کدو نہ لے آوائے، بھنڈیاں نہ لے آوائے، توریاں نہ لے آوائے، کریلے تو بالکل لے نہیں آوݨے۔ نہیں، ہݨ ختم ہو ڳئے نا، میں لعنت، لعنت، بے شمار لعنت، اگر کریلے آئے تے۔ تہانوں کریلے نال کیا؟ کریلے نہیں آنے چاہیے، سبزی ٹھیک نہیں ہے۔ بس، اے ہݨ میں پچھیا مزمل بھائی کولوں، مزمل بھائی، کریلے تساں شوق نال کھاندے وے نا؟ نہیں، توریاں کمال چیز ہے۔ کریلے، کریلے نہیں چنڳے لڳدے؟ دیسی توری، دیسی توری۔ نہیں، کریلے جیڑھے نے، ڳالھ کریلیاں دی ہوندی پئی ہے۔ کوڑے ہوندے۔ قاسم شہزاد صاحب، تساں کیونکہ آپاں نفیس لوگ ہیں، تے ایویں چھوٹا گوشت تے وچ ایویں کریلے، تے کیسی ڈش بݨسی؟ کمال سی۔ ہیں؟ کمال۔ پٹھ دا گوشت ہووے نا، کیویں لڳسی؟ وہ بھی اچھا لگتا ہے۔ ہیں؟ بھاری مزیدار بݨسی۔ پٹھ دا گوشت۔ ہاں۔ ہاں، مزیدار بݨسی۔ اے بھائی، ایہو جیہے بندے ہوندے۔ کوئی نہ پچھے نا، تے آہدے نے، "باجی، اے پچھوں اپݨی چادر تے چا لو۔ آ میری بھیݨ، اے برقع ولیٹا نہیں وے۔" اوئے کوئی خدا دا خوف کرو، اوئے کوئی خدا دا خوف۔ بیٹھی ہے۔ اوئے کوئی خدا، اوئے شودی پریشان ہے، اوئے شودی پریشان ہے۔ اوندا مذاق نہ اڑاؤ۔ اچھا، تساں لنگو کل میکوں ٹائم تے ݙے، میں تیرا چپ کر کے بات چاچا نا۔ بس۔ کل میں تیرا ٹائم پڑے نا۔ توں چپ کر کے ٻہہ، بس میں بڑا برداشت کر گھدا تیکوں۔ میکوں؟ ہاں جی۔ اچھا۔ میں اتھے انصاف گھنݨ آئی، میں اتھے شادیاں کراوݨ نہ آئی۔ تے توں تحریک انصاف وچ چلی ونڄ۔ میں ہݨ ویساں۔ ہاں، اتھاں چلی ونڄ۔ ہاں، تحریک انصاف وچ ونڄ۔ ہک توں ونڄ۔ باقی والے کوں انصاف مل ڳئے، تیکوں مل ویسی۔ میری کمی رہ ڳئی ہے۔ ہاں۔ شاہ محمود ݙیسی انصاف۔ ہیں؟ شاہ محمود۔ او تہاݙا کیا لڳدا ہے؟ کون؟ شاہ محمود۔ ساݙا لیڈر ہے۔ اچھا، لیڈر ہے۔ ہاں، ایہو جی امداد کریندے۔ اچھا، تہاݙی تاں کریندا ہوسی۔ ساݙی تاں بڑی کریندے۔ اچھا۔ اچھا، تساں اپݨا علاقہ نہیں ݙسا۔ للو والی موری۔ اے اوہی للو والی موری، اے للو والی موری، تھوڑی دیر بعد پتہ لڳے للو والی موری، او پروں قاسم شہزاد دی للو والی موری۔ آئی خدا حالی کیڑے ونڄݨے للو موری۔ نہیں، اے کتھے رہندا للو والی موری؟ پچھو ہک ٻئے کولوں، ڈاکا نہیں ملاواں۔ کیڑھی جگہ تے رہندے ہو بابا؟ وسایا تندور والا ٻیٹھے۔ ہاں، تندور والا ہے۔ پیپل they تلے۔ ہاں۔ نال پکوڑے والا کھڑے۔ ہاں۔ اوندے نال قریب نائی دی دکان ہے۔ ہاں۔ اوندے پروں ساٻݨ تیل والا ٻیٹھے۔ او کتھے ٻیٹھا، پچھے سارے کتے کھلوتے ہیں۔ اللہ دا گھر۔ کتیاں والا بازار ہے نا۔ آ ݙسݨ دی ڳالھ دی۔ ملاؤ ڈاکخانہ، ملاؤ۔ او کتے جتھے کھڑے نے، او گھر اپݨا تاں نہیں؟ بندہ بدتمیز ہے۔ ہیں؟ بندہ بدتمیز ہے۔ توں بڑا اوندے نال انصاف کرݨ ݙیا۔ تینوں بڑی تمیز ہے، اوہدے نال بڑا انصاف کرݨ ڈیا۔ اوئے، اوہدے نال زیادتی ہوئی ہے تے میں آہدا پیا۔ کہ اوہدے نال ہوئی ہے، تیرے نال تے نہیں ہوئی۔ تیرے نال ہی ہوئی۔ ہاں، صحیح آہدا پیا۔ سر جی، میں انصاف گھنݨ آئی ہاں۔ اچھا۔ تہاکوں حقیقت میں ݙسی نہیں، ایویں چاچا اپݨا شور پائی بیٹھا ہے۔ اچھا۔ میرے گھر چار بندے ٹپ ڳئے ہن رات دے ٹائم۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا۔ رات کوں ٹائم کیا ہے؟ 12 دا۔ اور راتی 12 بجے تک کم خراب تھیندے۔ ہیں؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ راتی 12 بجے بندے ٹپ آئے۔ راتی 12 بجے بندہ اکھیں توں انھا ہو ویندا ہے۔ اس واسطے اینوں 12 دا جیڑھا ٹائم ہے نا، ہاں، او بڑا خطرناک لڳدا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ ہک پیر نے آکھا ہے کہ 12 بجے توں بعد پتر منجی توں نہیں اٹھیوݨا۔ لیکن جیڑھی میں عینک پہندا ہوندا نا، ہاں، اوندے وچ میں سب کجھ ݙیہدا پیا، کہیں کوں نہیں پتہ ہوندا۔ اچھا۔ ہاں۔ بڑا استاد آدمی یار۔ میں 12:30 بجے ݙیہدا پیا۔ ہاں، حالانکہ تیری قبر وچ لتاں ہن۔ حرکتاں جیڑھیاں تیریاں نا، او جواناں والیاں۔ لتاں قبر وچ ہوندے، دھڑ تاں ٻاہر ہوندے۔ ہاں۔ ہاں۔ خواتین و حضرات، قاسم شہزاد دے کولوں ڳاوݨا سݨدے ہیں تے ول واپس آنے۔ جی قاسم بھائی، کیا سݨویندے پئے؟ سانگا ٻک لے ٻکݨ چ فائدہ ہے تاں۔ ہاں، سانگا ٻک لے۔ سانگا ٻک لے، ٻک لے، ٻک لے، ٻک لے، ٻک لے۔ واہ واہ۔ سانگا ٻک لے ٻکݨ چ فائدہ ہے تاں، تے ساݙا ہے نقصان تاں ہووݨ ݙے۔ ہائے ہائے۔ قاسم شہزاد، واہ۔ واہ، واہ۔ تے ساݙا سینہ مونجھ دی ہائے آدرا توں ہوندا ہے غستان تاں ہووݨ ݙے۔ واہ واہ۔ تے توں خوشیاں نال وابستہ رہو، تے اساں ہاں پریشان تاں ہووݨ ݙے۔ واہ واہ۔ تے خاموش حیاتی ہائے او ساݙی ہے، تھیندی ہے ویران تاں ہووݨ ݙے۔ واہ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ کھٹیے توں کھنڈ گھندن۔ اچھا۔ بابا جی، تہاݙی نظر میں۔ واہ واہ۔ ہٹیے توں کھنڈ گھندن، سڄݨ دا ناں ہوون، او ݙکھ زندگی دے ونڈ۔ ہائے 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 ہائے۔ او سڄݨ تے درا ہوون نا۔ سڄݨ تے درا کوئی نہیں۔ دل چوں مٹا ساݙا ناں چھوڑئی۔ ہائے ہائے۔ واہ واہ۔ دل چوں مٹا ساݙا ناں چھوڑے۔ ناں چھوڑئی۔ ہاسے جو غریب سانوں۔ ہائے ہائے۔ ہائے۔ اچھا، ہاسے جو ہاسے جو غریب سانوں تاں چھوڑئی۔ دل چوں مٹا ساݙا ناں چھوڑئی۔ ہاسے جو غریب سانوں تاں چھوڑئی۔ ہاسے جو غریب سانوں تاں چھوڑئی۔ السلام علیکم ناظرین، اور ساݙے نال بہت ہی ساݙے سینئر بزرگ، ساݙے ہاں۔ فلم سٹار آکھ سڳدے ہو، ساݙے بزرگ، ساݙے پاکستان دا بہت خوبصورت ناں منیر تاج صاحب، انہاں دی نذر ݙوہڑا۔ او گھر آئیں دی لاج برار رکھی وے۔ واہ۔ تے تیرا ٹھیک کرینا ویلی کوئی نہیں۔ آہا۔ واہ واہ۔ تے نت جھلݨے تیر تے ہائے نہ کرنی، ساݙا پتھر دا سینہ کوئی نہیں۔ ہائے، ہائے۔ او مینوں اکھ دی مراز مکا گھتیا اے۔ اللہ دی قسم، اللہ دی قسم۔ تے میرا ذہن کمینہ کوئی نہیں۔ ویلی کوئی نہیں۔ کوئی نہیں۔ تے تہاݙی زیارت کاݨ ویندا ہے تیرا شہر مدینہ کوئی۔ واہ، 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 واہ۔ دل چمدا ساݙا نہ چھوڑئی، ہاسے جو غریب سنگتاں چھوڑئی، ہاسے جو غریب سنگتاں چھوڑئی۔ غیراں کول اڄ کل ٻہݨا سکھ لیا ای، اکھیاں توں اولے اولے رہݨا سکھ لیا ای۔ واہ، واہ۔ غیراں کول اڄ کل ٻہݨا سکھ لیا ای، اکھیاں توں اولے اولے رہݨا سکھ لیا ای۔ سڑ کے تے ڈھولے دمکا چھوڑئی، ہاسے جو غریب سنگتاں چھوڑئی، ہاسے جو غریب سنگتاں چھوڑئی، ہاسے جو غریب سنگتاں چھوڑئی۔ واہ، واہ، واہ۔ ہاسے جو غریب سانوں تاں چھوڑے۔ ہاں، ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے کہ بندہ آپ خراب تاں نہیں ہوندا۔ واہ، واہ۔ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ واہ۔ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ زندگی دیاں بݨیاں رونقاں کوں صدمات خراب کریندن۔ ہائے، ہائے، ہائے۔ تے چنڳی نسل دے توڑ نبھا ویندن، کمزات خراب کریندن۔ اے بالکل صحیح ڳل ہوئی۔ ٹھیک ہے۔ تے خواتین و حضرات، تساں ݙیہدے پئے پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک تہاکوں کیسا لڳدا پئے؟ 1 گھنٹہ ساݙے پروگرام دا باقی رہ ڳئے۔ 1 گھنٹے دا پتہ ہی نہیں لڳا چوہدری صاحب، اڄ تے ایویں۔ تہاݙے کہݨ دا مطلب کی ہے بھئی اوندے نال زیادتی ہوئی ہے تے آ بندہ غلط ہے؟ کیڑھا؟ اے بندہ؟ ہاں۔ تھوڑا جیہا غلط ہے۔ نہیں، آ تسی ہݨ تھوڑا جیہا غلط ہے۔ اوندے کول قسم چکوا کے پچھ لو جی، میں تاں موقع تے کہنا۔ بی بی، تینوں اے کسے جگہ توں انصاف نہ ملے۔ آ میں جدوں جاؤں گا نا، ہاں۔ تینوں میں کارڈ دے کے جانا، للو والی موری آنا۔ بس ٹھیک ہے، للو والی موری تے پہنچ ونڄے تے پچھے وت اتھے ونڄ تے انہاں دا اپݨا ہی پتہ کون لڳݨا۔ ایہو جیہے بندے ہوندے جیڑھے لنڈے دے اتوں 100 روپے دا کاٹن دا سوٹ لیندے۔ بھاجی، اللہ دا شکر ہے، چوہدری۔ چار بندے کندھ ٹپن نا، ہاں۔ اے 18 بندے خود ویسی۔ ایویں نا؟ ہاں۔ او بھاجی، کھاندے پیندے گھر دے چوہدری، انصاف دیاں گے۔ ہاں، طبیعت والے پاسوں لڳدا ہے، او میں تاں پر تاں پچھیا، میں کہو کھسیاں والا جیڑھا بازار ہے تہاݙے گھر والے پاسے۔ کلے آنا ہے۔ اور آدھے کلے آنا ہے۔ تیرے نال ہی لے کے۔ ہاں، ایہو جیہے چوہدری ہوندے نے۔ اے چوہدری۔ صاف تے۔ اے چوہدری اگر، ہاں، ایہو جیہے چوہدری اگر وسیب پیر والا کم ہے، پیر والا کم۔ اندر کمرے چ کیا تھیندا پیا؟ دم درود۔ او نہیں بھاجی، کلے ایسے واسطے کیا بھئی دم درود تھیندا پیا۔ او بھاجی، پھوکے بندے پوندے پئے۔ کلے ایسے واسطے کیا بھئی بی بی کلی آئے گی، میں ایندے نال آپ ہاں، کرایہ تھوڑا لڳسی۔ مطلب آوݨ ونڄݨ دا کرایہ تھوڑا لڳسی۔ ڳل کرایہ دی نہیں، ہاں۔ شکر ہے یار، کھاندے پیندے گھر دے آں یار۔ او توں تاں کھاندے پیندے گھر تے مرے۔ بی بی نوں انصاف لے کے دینا۔ تے تیری طبیعت توں لڳدا پیا کھاندے پیندے گھر دے، کھاندے پیندے گھر دے۔ بی بی نوں انصاف دینا میں لے کے۔ کی انصاف؟ انصاف دینا انشاءاللہ۔ کیا انصاف؟ جیڑھی زیادتی ہوئی ہے، اوہدا ازالہ کراں گے۔ جی ہاں، جی ہاں۔ اڳے تہاݙے علاقے دے رہے خسرو بختیار، اس وسیب نوں جیڑھا نا انصاف لے کے ݙتا ہے۔ توں انصاف لے کے ݙیسیں۔ او ساݙے بغیر پچھے انہاں کم پایا سی۔ اے تے میں ہݨ سݨ لیا نا، میں انصاف دیاں گا انشاءاللہ۔ اچھا۔ اللہ دا شکر۔ تساں اتھے نمبردار ہی وے۔ بھاجی چوہدری آں یار، چوہدری آں۔ بھئی چوہدری ہے تے چوہدری ہووݨا کیڑھا کوئی وݙی ڳل ہے؟ ملک مختیار بڑا وݙا ناں سی۔ اچھا، او کے لڳدا ہے؟ ٹھیک ہے، او نال ساݙے نال پنڈ دا۔ اچھا۔ ملک مختیار ساݙے پنڈ دا۔ اچھا، ول ہݨ او ڄاݨدا ہے، اونوں وی پتہ ہے۔ ایہدے چ کیڑھی نویں ڳل ہے؟ نہیں، اونوں وی پتہ ہے۔ اچھا۔ میرے دادے دا اچھا، ملک مختیار دا جیڑھا ݙاݙا ہئی، اونوں ڄاݨدا ہے؟ نہیں، نہیں، ملک مختیار نوں ڄاݨدا سی میں۔ اچھا، اوہدے ݙاݙے نوں نہیں ڄاݨدا؟ اوہدے نانے نوں ڄاݨدا ہووے؟ او نہیں، نہیں، نہیں۔ مطلب اوہدے پیو نوں ڄاݨدا ہووے؟ بھائی، توں مطلب دی ڳل کر، اڳے چل۔ ملک مختیار نوں ڄاݨدا ہووے؟ او ملک مختیار نوں ڄاݨنا۔ ہے نا؟ ہاں۔ ایویں نا؟ ہاں۔ مطلب اوہدے پیو نوں ڄاݨدا ہووے؟ او نہیں بھائی۔ یار، اوہدے ݙاݙے نوں ڄاݨدا ہووے، تہاݙے جو ہمسایہ ہے۔ یار، میں کسے نوں نہیں ڄاݨدا۔ ہاں۔ بھائی، توں آ جاویں، تینوں انصاف ملے گا۔ اچھا۔ ہاں۔ بھائی، بابے کول تے انصاف نہیں ملنا۔ ٹی وی توں انصاف ملنا، میں تے او جھوک ٹی وی والے کولوں آئی ہے اسے واسطے کہ اتھوں انصاف ملدا ہے، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے۔ جھوک ٹی وی مظلوم دی۔ جھونک نہیں لیوݨے۔ اوئے، جھونک نہیں ہوندا یار، جھوک ہوندا ہے۔ ٹھیک ہے۔ کیا ہوندا ہے؟ جھونک۔ جھوک۔ جھونک۔ تھوڑی جہی ریڑھ نال آکھ، جھوک۔ جھونک۔ او تینوں چاوے۔ میں وی بڑا پر امید ہاں، بڑا مطمئن ہاں، مینوں پتہ ہے کہ اے چینل تہاݙا انصاف دے گا۔ اور اے غریباں دی آواز ہے۔ ہر جگہ تے چلدا پیا، اللہ تعالیٰ ہور تہانوں کامیاب کرے، اے مینوں پتہ ہے۔ اچھا، للو والی موری تساں کیڑھی جگہ تے رہندے ہو؟ چوک دے اتے بنگلہ اپݨا اتے، ݙیکھو آ کے۔ یار، کوئی تھوڑی جہی شرم کرے نا چوہدری صاحبا، نہیں تے میری طبیعت ہݨ خراب ہوندی پئی ہے تے میں سرائیکی ہاں۔ او بھاجی، چوک دے اتے رہنا، چوک دے اتے۔ میں دوبارہ تیرے کول شرافت نال پچھدا پیاں بھئی للو والی موری کیڑھی جگہ تے رہنا ہے؟ چوک دے اتے۔ یار، چا کے کوئی بلا گھت دے مگر۔ نہیں، ہݨ تہاݙا کی خیال ہے، چوک تے مکان نہیں بݨدے؟ اچھا، کیڑھی جگہ تے رہنا للو والی موری؟ چوک تے۔ خالی پلاٹ سی، او خریدیا، ہݨ غیرت والے پاسے بݨایا۔ اچھا۔ ٹھیک ہے؟ اچھا۔ چوک دے وچ۔ ادھروں سڑک، ادھروں سڑک، ادھروں سڑک، ہر پاسے سڑک۔ اچھا، چلو، اے ݙس چا بھئی للو والی موری تے دکاناں کتنیاں؟ چھ اپݨیاں نے۔ جی؟ اپݨیاں نے چھ دکاناں۔ جیڑھیاں تہاݙیاں نے، اس توں علاوہ کوئی دکان کوئی نہیں؟ ہوئے گی، میں کسے دکان نوں تھوڑی تکݨ جانا ہے۔ اپݨی دکان دا پتہ، چھ دکاناں میریاں نے۔ 365۔ 365 دکاناں ہن نا؟ ہاں۔ اے چھی دکاناں کیوں آہدا ٻیٹھے؟ چھ تاں میریاں نے نا، میں اپݨیاں دی ڳالھ کر رہا۔ تہاݙا ناں کیا ݙسیا وے؟ امیر چوہدری۔ تہاݙے پیو دا ناں کیا ہے؟ اللہ دتہ چوہدری۔ تہاݙے ݙاݙے دا ناں کیا ہے؟ خدا بخش چوہدری۔ اچھا، اوندے ݙاݙے دا ناں کیا ہے؟ اڳوں مینوں نہیں پتہ۔ تہانوں اپݨے شجرے دا پتہ کوئی نہیں؟ تہانوں اپݨے شجرے دا پتہ کوئی نہیں چوہدری صاحب، تساں چوہدری کوئی نہیں۔ او بھاجی، ڳالھ سݨو، اڄ کل، او بھاجی، آ جیڑھا دور چلدا پیا، ایندے تے بچے نوں اپݨے پیو دا صحیح ناں نہیں آندا۔ او بھائی، کیوں نہیں آندا؟ او کیوں نہیں آندا ناں بچے نوں؟ تسی اپݨا ناں ݙسو۔ مینوں اپݨے ناں دا پتہ ہے، فی الحال میں تیرے کول ٻیٹھا پچھدا، مینوں ہر ڳالھ دا پتہ ہے، میں تیرے کول جیڑھی ڳالھ پچھی ہے، او ݙس۔ اس واسطے اللہ دا شکر ہے کہ سرائیکی قوم جیڑھی ہے، او اپݨے تمام شجرے یاد رکھیندی ہے۔ I love you Saraiki, I love you Saraiki. ہاں، ٹھیک ہے نا؟ I love you Saraiki. ہاں، آئی لو you, کیا آکھے؟ I love you Saraiki. یار، تے توں ایہ ڳالھ سرائیکی چ تاں آکھ سڳدا ہے۔ مینوں آندی نہیں۔ نہیں، توں انگلینڈ رہندا رہیا ہیں۔ نہیں، نہیں، پنجابی ہے نا، مینوں نہیں آندی۔ میں یار، پنجابی ہے تاں ساݙا توں بھرا ہے، ایسی کوئی ڳالھ کوئی نہیں۔ مطلب آکھݨ دا بھئی ایہ جیڑھی ڳالھ توں کریندا ٻیٹھا، توں ذرا سرائیکی ٻول، کیا حال ہے؟ I love you Saraiki. ہاں۔ لالے۔ ہاں، ہے؟ لالے۔ ہاں، آندی، آندی ہے، سرائیکی آندی ہے۔ بندے نوں سرائیکی آندی ہے۔ اے منظور نوں ڄاݨدا؟ کیڑھا منظور ہے؟ کیڑھا منظور ہے؟ ݙس مر تے اونوں ݙس نا بھئی کیڑھا منظور آ۔ کادو نوں ڄاݨدا ہے؟ آ جنہاں دے ناں ݙسݨ ݙیا نا بابا، اینے انہاں دے پیسے دینے نے، اے ہݨ میرے کھاتے پاݨ ݙیا۔ تینوں کیویں پتہ بھئی اس پیسے ݙیوݨے؟ ہاں جی، توں تاں ہݨ تک اے مننا ہی نہیں ہے بھئی للو والی موری طرح دا۔ اڄ میں ناں پچھدا پیا، اونوں ڄاݨنا ہے، اونوں ڄاݨنا ہے۔ بھائی، میں کسے نوں نہیں ڄاݨدا، میں تاں تینوں نہیں ڄاݨدا۔ اے وی کئی ڄاݨ لیا بھئی میں للو والی موری رہنا، میں تاں تینوں نہیں ڄاݨدا۔ میں تے پہلی واری آیا جھوک۔ میں تے کدی نہیں دیکھیا اینوں۔ او آہدا میں پہلی دفعہ جھوک دے دفتر آیا۔ جھوک وچ۔ تے میں وی تے پہلی دفعہ او یار، جھوک نہیں ہے یار۔ جدوں میں کہہ رہا جھوک تے توں کیویں کہہ رہا کہ نہیں؟ توں وی پنجابی ہو ڳئی ہے۔ سارے زباناں ساݙے اپݨے۔ بھائی، میں پہلی سارے زباناں ساݙے اپݨے۔ اے ہے جھوک ٹی وی دا دفتر۔ ہاں۔ کیڑھی شے دا دفتر ہے؟ جھوک ٹی وی دا۔ کیڑھی شے دا؟ جھوک ٹی وی دا۔ مائی نوں نیندری آئی پئی ہے۔ اے لڳدا تھکی ودی ہے، کئی مہینے توں شودی اپݨا انصاف گھندی گھندی کئی لے، مطلب ایویں ہمیشہ ایویں جاڳدی ودی ہے۔ آخر چار بندے ٹپے ہن۔ ہیں؟ کندھ۔ ہاں۔ چار بندے کندھ ٹپے ہن نا۔ اچھا۔ تے او بس یکی ہوئی۔ اچھا مائی، توں تھاݨے تے ڳئی ہے؟ جی بالکل۔ انہاں کیا آکھیا؟ پرچہ نہیں کیتا انہاں؟ او تے نہیں، اساں او چنڳے بھلے بندے ہن تے انہاں کول پہلے نا او آکھن بھئی غلط عورت ہے۔ اچھا۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے، کچہری ڳئے ہو؟ جی، کچہری بھی ڳئے۔ کچہری چ انصاف نہیں ملا۔ نہیں ملا۔ اوئے ہوئے۔ اسٹامپ بھریا تے عمران خان صاحب نے تاں وعدہ کیتا ہے کہ کہیں غریب نال کوئی زیادتی ہوسی، کوئی انصاف گھنوا کے ݙیساں۔ تہاکوں انصاف کیوں نہیں ملا؟ دیکھو جی، او غریب نال زیادتی تھیندی پئی، غریب کوں انصاف نہیں ملدا پیا۔ ہاں۔ امیر نال زیادتی ہوئی تو اس کو تو انصاف ملسی۔ تساں کوئی پیسے شیسے تھاݨے والے نوں، کیونکہ ضروری ہوندا نا، خرچہ پاݨی تاں ول اس توں بغیر کم نہیں چلدا۔ کوئی ایسی کوئی ڳالھ کیتی ہووے؟ نہیں، انہاں کوئی ڳالھ نہیں کیتی پیسے۔ تہاݙے کول پیسے ہن؟ نہیں، میرے کول پیسے کوئی نہ ہن۔ اسے واسطے تہانوں انصاف نہیں ملیا۔ ہاں، ایہو تاں میں آہدا، خرچہ پاݨی ہوئے، میں پورے سے، میں نال جلدا۔ خرچے پاݨی جتھے چاہیدا ہووے، اڳوں جیڑھی قربانی آندی پئی، اس تے کہیں نوں کوئی ٻکرے دی لوڑ ہووے، تے اے جناب ساݙے کول ہے پئی ٻڈھا ٻکرا۔ بھائی، مقصد آکھݨ دا بھئی اڳلی قربانی توں پہلے تینوں وچیسوں۔ جیڑھے پیسے وٹیسن، او مائی اپݨے کیس تے لا ݙیسی۔ ہاں جی، خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بٹ کڑاک توں قیصر آہدے پئے۔ اپݨی کال کر کے ضرور ݙسیسو۔ ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ اور وینے جناب قاسم شہزاد صاحب در، کیونکہ قاسم شہزاد صاحب منہ چ انگل پا کے سوچیندے ٻیٹھن کہ کیا بݨسی، کیکوں انصاف ملسی نہ ملسی۔ اللہ خیر کرے۔ اڄ کل گلوکار، فنکار وی بیچارے کافی عرصے توں پریشان ہن۔ اے تہاݙے ایں ڳاوݨے توں بعد اساں تہاݙی نمائندگی ضرور کریسوں۔ ہݨ کھولی، ہر شے کھولی۔ حالی کھولی۔ کھولی۔ اڄ کھولی۔ میں تاں کملے دل نوں ٻیلی ٻہوں سمجھایا ہے۔ ہائے، ہائے۔ امیر تے غریب دی دوستی ہوندی ہے۔ اچھا۔ ڈاکٹر شریف بھٹی صاحب، انہاں دے مرحوم the item لکھا ہویا۔ ہاں، ہاں، کیا بات۔ اعلیٰ توں اعلیٰ مقام عطا۔ آمین۔ الہی آمین۔ امیر تے غریب دی دوستی ہوندی ہے۔ امیر دی شادی ہو ویندی ہے، غریب پنݨا شروع کر ݙیندا ہے۔ پندا پندا امیر دے گھر پہنچدا ہے، صدا کریندا ہے۔ امیر پلیٹ آٹے دی لے کے آندا ہے۔ اے لے میاں فقیرا۔ فقیر آہدے، میں آٹا نہیں لیندا، ایویں 5 منٹ اتھے ہی ٻہہ رہ میرے کول، میری خیرات پوری ہو ویسی۔ بند توجہ۔ میں تاں کملے دل نوں ٻیلی ٻہوں سمجھایا ہے۔ واہ، واہ، واہ۔ او بھل ڳیا ہے توں وی رہ ونڄ۔ واہ، واہ۔ غم ورثہ ہوندا ہے دکھیاں دا، چپ کر کے کملیا سہہ۔ واہ، واہ، واہ۔ اے خیرات شریف ہی او منگدا ہے۔ واہ، واہ۔ میرے سامݨے جھٹ ہک ٻہہ ونڄ۔ واہ، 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 واہ۔ اس پٹھی ہوئی کݨک نوں کے کرنا ہے، اڳے رڄے ودے آئے پراں لہہ۔ آہا، واہ، واہ، واہ۔ اس پٹھی ہوئی کݨک۔ اس پٹھی ہوئی اس پٹھی ہوئی کݨک نوں کے کرنا ہے، اڳے رڄے ودے آئے پراں لہہ۔ پٹھی ہوئی کݨک۔ چولے نوں لا پاسے، چولے نوں لا پاسے، چنڳا کیتا ای سٹ گھتے ای، تیرے لیکھ دے کوئی نہ سے۔ واہ، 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 واہ۔ اڄ کل دے ٻیلی بختاں دے تائیں، اڄ کل دے ٻیلی بختاں دے تائیں، اڄ کل دے ٻیلی بختاں دے تائیں، گھر بخت جاوے بݨدے نہ سائیں، گھر بخت جاوے بݨدے نہ سائیں، اڄ کل دے ٻیلی بختاں دے تائیں، اڄ کل ٻیلی بختاں دے تائیں۔ جݙاں بخت ہووے، واہ، واہ۔ جڑ کے ٻاندھن۔ جݙاں بخت ہووے، کول جڑ کے ٻاندھن۔ آوے غریبی پھیرا نہ پاندھن۔ آوے غریبی پھیرا نہ پاندھن۔ وت انج چا ویندن جیویں بلائیاں، وت انج چا ویندن جیویں بلائیاں۔ واہ، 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 واہ۔ قاسم شہزاد، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے قاسم بھائی، ماشاءاللہ۔ ݙیہدے جی کالر کون ہن ساݙے نال۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، کون اور کتھوں؟ ہیلو۔ کون؟ اے تہاݙے گھروں کال آئی پئی ہے۔ نہ، نہیں، او مائی نال جیڑھی زیادتی ہوئی ہے، غلط ہے۔ او دسدا پیا۔ تہاݙے گھر ٻڈھی ماء تیری ٻیٹھی ہے۔ تیرے چھوٹے بھرا the phone آیا پیا ہے۔ چلو، بابا جی، آ ڳئے جی۔ ہاں، جہاز تے ویسوں، جہاز تے ویسوں۔ جہاز تے ویسوں پتر۔ ہاں۔ بابا، ابو، بابا، ابو ادھر۔ آہدا ابو میرا پروگرام وچ آیا بیٹھا ہے، میں اپݨے ابو دا پروگرام ݙیہدا بیٹھاں۔ ایندا پتر ہوسی۔ ہیں؟ ایندا پتر ہوسی۔ نہیں، ڳالھ توں بیٹھا کریں نا، توں تاں ہر بندے نال بڑی جلدی بھڄ تے ڳالھ کریں نا، میں تاں تیرا پتر لڳدا ہے، کیونکہ تیرے گیئر اڑدے نے، اوندے گیئر اڑدے نے۔ میرے بچے دے شادی تے ڳئے۔ اے پتہ نہیں کیڑھی ٻولی۔ میرے بچے دے ویاہ تے ڳئے۔ ٻولی کیا ہے؟ او آہدا بیٹھا ہے، ابو میرا پروگرام وچ آیا بیٹھا ہے، اینوں جلدی چکو، میری ماں کریلے پکائی بیٹھی ہے۔ نہیں، نہیں، اے نہیں آہدا۔ ہاں۔ ٻیا کیا آہدا پیا؟ اس کول پچھو، کیا آہدا پیا؟ ایندے کول کیا پچھوں؟ میں تیرے کول پچھدا۔ اوئے، اے کس واسطے آئی بیٹھی ہے؟ نہیں، اوندے کول کیوں پچھوں بھائی؟ نہیں، اے آئی کس واسطے؟ بھائی، ڳالھ تیری ہوندی پئی ہے، توں ڳالھ کریندا بیٹھا ہے۔ ایویں لڳدا پیا جیویں میں تاں ایویں شک جیہا پوندا پیا بھئی تیرا پتر ہے پیا۔ حد ہو ڳئی۔ اے جاݨی کس واسطے بیٹھی ہے؟ اچھا، کیا بات ہے، کیا بات ہے۔ چوہدری صاحب، یار بندہ یار، اینوں چھڈو، تسی انصاف ݙیو۔ ہیں؟ تہاݙے چینل تے انصاف ملدا ہے۔ ہاں۔ میرا ایمان ہے، مینوں پتہ ہے۔ اچھا۔ ماشاءاللہ، تسی انصاف ݙیندے ہو۔ بھئی، دوبارہ ݙس بھئی تیرے نال تھیا کیا؟ میرے نال بھائی، کھول کے ݙس۔ میں یعنی کہ اپݨے گھر سو ودی ہاں، کم شم کیتے، شام تھی ڳئی، گھر ستے پئے ہاں۔ اچھا۔ اچانک بندہ ٹپ کے ہک آیا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ میں سمجھیا کوئی کتا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا۔ ول ݙوجھا ٹپ کے تریجھا، او تاں انہیں بھڄ کے میرے اتے آ ڳئے، میرے کوں سمجھ ہی نہیں آندی، میں چیخاں ماریاں، لوکاں سݨیا ہی نہیں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ لوک تاں آہدے ہن۔ ہیں؟ لوک تاں او یار، توں تاں شرم کر بھائی یار، چپ کر بھائی، ڳالھ سݨݨ ݙے یار۔ لوک پہلے آہدے ہن نا، انہاں نوں پتہ پئی ہے، چیخاں مریندی رہندی ہے۔ او یار، ہک منٹ چپ کر تے ٻہہ یار۔ ایویں خواہ مخواہ دی رشتہ داری جوڑ تے ٻہہ رہنے۔ میں اوندے بعد تھاݨے ڳئی ہاں۔ اوئے ہوئے۔ تھاݨے پرچہ کٹاݨ ڳئی، انہاں آکھیا، بی بی، اساں نہیں پرچہ کٹدے۔ چوہدری صاحب، ہݨ اس مائی نوں انصاف لے تے ݙیوݨے آپاں۔ سر جی، تسی اور میں کٹھے مل کے دینا ہے۔ ہے نا؟ ہاں۔ بس اینوں انصاف لے بی بی، تینوں انصاف ملے گا۔ ہاں۔ اسے جگہ تے ملے گا، اس چینل دے ذریعے ملے گا۔ اے نہ ہووے ول آکھے میں تاں لالو والی موری نہ جی نہیں، میں ہݨ اتھے کل پھر واپس آ جانا۔ اچھا۔ ہاں، میں آواں گا۔ کل کیا لا ݙیوݨے؟ یار، میرے نہیں، نہیں، میں میرا حصہ ہی پاؤ، میں نہیں سا انصاف۔ میں کیڑھی شے دا؟ انصاف دی۔ توں تاں تحریک انصاف دا بندہ، توں کتھوں انصاف ݙیسیں؟ تساں تاں اڳے جیڑھا انصاف ݙتا سر، او ہی نہیں بھلدا پیا۔ شیخ رشید علی صاحب۔ ہیں؟ شیخ رشید علی صاحب۔ او ہی کل نظر آندا پیا ایئرپورٹ دے اتے، اڳلے انہوں انٹری نہیں کرݨ ݙتی۔ کل نظر آندا پیا۔ ہاں جی، خواتین و حضرات، کیونکہ ہاسے ماحول دے وچ کجھ ایسے کردار، کجھ ایسے کریکٹر ساݙے نال موجود ہوندے ہن۔ اور انہاں کریکٹراں دا مقصد اے ہوندا ہے کہ ساݙے معاشرے وچ کیا تھیندا پئے، ساݙے معاشرے دے وچ کیڑھے کیڑھے طریقے دے نال لوگاں دے نال زیادتیاں تھیندیاں پئیاں ہن، ساݙے معاشرے دے وچ کس کس طریقے دے نال لوگ پریشان حال ہن۔ انصاف دی خاطر ساکوں او کلھیاں عورتاں جنہاں دے سر تے سہارا نہیں ہوندا مرد دا، جنہاں دا صرف اور صرف اللہ توں بعد کوئی سہارا نہیں ہوندا، انہاں لوگاں کوں کیا انصاف ملدا ہے؟ نہیں ملدا۔ اگر انہاں کول پیسہ ہووے، میں پہلے وی اے ڳالھ کر ڳیا کہ اساں درندے کیوں بݨ ڳئے ہیں؟ کیا اے سب کجھ تہاݙی اور میری اگر کہیں بھیݨ دے نال، دھی دے نال تھیوے، اساں برداشت کریسوں؟ نہیں۔ لیکن انسانیت دن بدن ختم تھیندی ویندی پئی ہے، کیونکہ جݙݨ انسان دا ضمیر مر ویندا ہے، ول انسان زندہ ہووے وی سہی تاں اوندا کوئی فائدہ نہیں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ اور انسان دے ضمیر دا زندہ ہووݨا ضروری ہے۔ بہت اچھے۔ واہ، واہ۔ اساں لاتعداد لوگ ایسے ݙیدھے ہیں جیڑھے اپݨیاں یعنی وراثتی زمیناں دی خاطر یا ایسے معاملات تھیندے ہن انہاں نال کہ او انصاف دی خاطر انصاف دے دروازے کھڑکا کھڑکا کے تھک ویندن، لیکن انصاف تے بڑی دور دی ڳالھ ہے، اوں دروازے دے اندر انٹری we نہیں تھیندی انہاں لوگاں دی۔ کیوں؟ کہ انہاں لوگاں کولوں مایا کائنی، انہاں لوگاں کول پیسہ کائنی۔ اڄ جیندے کول پیسہ ہے، اسے دا ہی سب کجھ ہے۔ لیکن ساکوں سوچݨا چاہیدا ہے، تبدیلی دا نعرہ لاوݨ والی حکومت، جنہاں دا ہر لمحہ مدینے دی ریاست بݨاوݨ دا نعرہ ہے، کتھے ہن؟ کیا سرائیکی وسیب، سرائیکی لوگ، ایں خطے چ رہݨ والے لوگ کیا پاکستانی نہیں؟ کہیں لے ساݙا کسان پریشان ہے، کہیں لے ساݙا مزدور پریشان ہے، کہیں لے ساݙا کئی ویلے ساکوں ہسپتالاں دے وچ، یقین منو، اے سامݨے ٻیٹھن، اے چشمدید گواہ نے لوگ کہ جیڑھے دوائی گھنݨ واسطے ویندن، پوری پوری ݙیہاڑ لائن دے وچ لڳݨا پوندا ہے، لیکن دوائی نہیں ملدی۔ نہ اتھاں کوئی صحت دا نظام ہے، نہ اتھاں کوئی تعلیم دا نظام ہے، نہ اتھاں کوئی انصاف دا نظام ہے۔ سمجھ نہیں آندی، کیا اساں مدینے دی ریاست ہیکوں آہدن؟ میں ہک پاکستانی ہووݨ دے ناطے نال وقت دے حکمراناں دے نال اے سوال کرنا، ریاست دے وچ اگر کہیں دے نال زیادتی تھیندی ہے تے اتنی دیر تک حاکم دا جیوݨا مرݨا حرام تھی، جب تک اوکوں انصاف نہیں ملدا۔ لیکن خدارا، خدارا، سوائے مہنگائی، پٹرول اتنا کہ مہنگا تھی ڳیا، خدا دی قسم میرے جیہا بندہ نہیں گھن سڳدا۔ گھیو اتنا کہ مہنگا، ساݙے جیہے لوگ نہیں گھن سڳدے۔ ہک سفید پوش آدمی اور ہک او شخص جیڑھا ڈیلی دی مزدوری کر کے اپݨے گھر دا چولہا چلیندا ہے، انہاں لوگاں واسطے مطلب ہر ݙینہہ برابر ہوندا ہے، کیونکہ گھر دے وچ چھوٹے چھوٹے، جس ٹائم انہاں دے گھر دے وچ پکاوݨ واسطے کوئی شے نہ ہووے، تے اوں ٹائم بندہ سوچے ذرا، او لوگ سوچن کہ جیڑھے سونے دا نوالا کھا کے، جیڑھے سونے دا نوالا گھن کے پیدا تھئے، او ہک لمحے واسطے کہ کیا او مخلوق خدا نہیں؟ اساں سݨدے ہیں خوبصورت گاوݨا۔ قاسم بھائی، کیا سݨویسو؟ گانا جی، ویکھ لئے دل تیرا ونگ اساں توڑ کے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے۔ جی بسم اللہ۔ ڳالھ سݨسو۔ جی بسم اللہ۔ میں گزارش کریساں بزرگاں نوں، میرے اس گانے دے وچ ساتھ ݙیسن میرے نال نال۔ بسم اللہ۔ بڑیاں سانوں فرمائشاں آندیاں بھئی تہاݙے نال جس ٹائم منیر تاج صاحب ہوندے، کمال دا کم ہے۔ ساݙے دوستاں دی فرمائش، ماسٹر عرفان صاحب اور ماسٹر طارق صاحب کیمرے دی بیک سائیڈ تے ٻیٹھے۔ میں گزارش کریساں کیمرے مین نوں بھئی ݙکھیسن وی سہی سارے دوست، مہربانی، بہت شکریہ۔ اتاں ویکھے نا واہ واہ، واہ واہ۔ اتاں ویکھے نا تیرے کاݨ آیا۔ واہ واہ۔ کیوں نظر ہیٹھاں کر لئی ای؟ واہ واہ۔ اکا سر چا سٹی ای، گوڈیاں وچ سر بالکل نہ کر لئی ای۔ واہ واہ، واہ واہ۔ اکا سر چا سٹی ای۔ میری گوڈیاں وچ سر بالکل نہ کر لئی ای۔ ڳل کھل کے سامݨے آ نی ڳئی، اݙے رسݨ دی ہا کر لئی۔ واہ واہ، واہ واہ۔ مندری پائی ٻیٹھاں، سڄݨاں انج لٹیا اے، باقی کپڑے بچائی ٻیٹھاں۔ ہائے، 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 ہائے۔ واہ واہ، واہ۔ کپڑے بچائی ٻیٹھاں۔ مندری پائی ٻیٹھاں، مندری پائی ٻیٹھاں، سڄݨاں انج لٹیا اے، باقی کپڑے بچائی ٻیٹھاں۔ واہ واہ، واہ واہ۔ سڄݨاں انج لٹیا۔ ویکھ لئے دل تیرا۔ اے پروگرام ساݙا بڑ کڑا کے، جی ہاں۔ میوزیشناں دی کمی توں۔ کوئی نہیں، خیر ہے۔ معذرت۔ معذرت، تساں کمی محسوس۔ ویکھ لئے دل تیرا، ونگ اساں توڑ کے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے۔ ویکھ لئے دل تیرا، ونگ اساں توڑ کے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے۔ ہݨ توڑی توئے سانوں لارے اچ رکھیا اے، غیراں دیاں من کے اشارے۔ چھوڑ کے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے۔ بہت شکریہ جی۔ تیرے جھوٹے وعدیاں تے زندگی گوائی اے۔ ہائے۔ گھر برباد کیتا اے، دنیا ہسائی اے۔ ہائے، ہائے، ہائے۔ تیرے جھوٹے وعدیاں تے زندگی گوائی اے۔ گھر برباد کیتا، دنیا ہسائی اے۔ پتنگ وانگ اݙیا توں غیراں والی ݙور تے، ساݙا دل تیرے تے، واہ واہ۔ تیرا کسے ہور تے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے۔ ویکھ لیا دل تیرا لنگھ اساں توڑ کے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے۔ مکݨا نی جیوݨ اے روڳ زندگانی دا، پول سارا کھل ڳئے تیری بے ایمانی دا۔ آہ، بے ایمانی۔ مکݨا نی جیوݨ اے روڳ زندگانی دا، پول سارا کھل ڳئے تیری بے ایمانی دا۔ تیرے کولوں دور ہوئے، تیرے کولوں دور ہوئے، ہتھ اساں جوڑ کے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے، ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے۔ واہ، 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 واہ۔ ساݙا دل تیرے تے، تیرا کسے ہور تے۔ خواتین و حضرات، میں گزارش کریساں کہ جس ٹائم ڳاوݨا چلدا پیا ہوندا، اساں کال نہیں چا سڳدے، ناراض بالکل نہیں تھیوݨا۔ کوشش کرنی کہ جس ٹائم ڳاوݨے دے دوران کال نہ کریسو، اڳے پچھے ساکوں کال کریسو انشاءاللہ تعالیٰ۔ تو ݙیہدے جی کالر کون ہے ساݙے نال۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سئیں؟ جی وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ جی اللہ دا کرم سئیں، کون سئیں؟ سر، رائے عابد بھٹی ٻولیندا پیاں۔ جی بسم اللہ سئیں۔ اچھا، تے میں اے آہدا پیاں ہاں کہ قاسم شہزاد دا ہک گانا ہے، جی۔ سڄݨاں دے کھوہ تے لاچی دا ٻوٹا۔ جی بالکل، سݨسوں جناب۔ واہ واہ۔ کیڑھا؟ سڄݨاں دے کھوہ تے لاچی دا ٻوٹا۔ اے میرے خیال ہے، جی۔ انہاں دا لکھا ہویا ہے، اجمل خاموش صاحب دا لکھا ہویا ڳاوݨا۔ جی، جی، تے قاسم شہزاد نے شاید۔ جی، جی، بالکل، بالکل۔ پروگرام کیسا لڳدا پئے بھائی جان؟ جی بھائی۔ جناب، پروگرام کیسا لڳدا پئے؟ میں آکھیا سر، اتنا مزہ آندا پیا نا۔ اچھا۔ کہ تہاکوں کیا ݙسوں۔ جناب، اے ساݙا اپݨا وسیب ہے، وسیب دا گلوکار ہے ساݙا، تساں وی ٹی وی چینل ہی وسیب دا ہے۔ بے شک، بے شک، بے شک۔ تے کیا پیغام ݙیسو جھوک ٹی وی ݙیکھݨ والے دوستاں کوں، کیا پیغام ݙیسو؟ میں تو سارے دوستاں کوں آکھساں کہ بھئی ݙیکھو خوشی نال، اور بڑا مزہ آندے ݙیکھݨ دا۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی سئیں، بہت شکریہ۔ قاسم بھائی، فرمائش تہاݙا، کیونکہ مشہور زمانہ تہاݙا گیت ہویا اور بڑا اچھا گیت تہاݙا ڳئے۔ تے میں آکھساں بھئی ہݨ ڳاوݨا سݨ گھنوں، کیونکہ لالا کافی دیر توں کال کریندا پیا ہئی تے انہاں دی فرمائش سݨیسوں چا، ول ایویں اڳی تے گفتگو دا سلسلہ جیڑھا جاری و ساری رہسی۔ بہت شکریہ جی دوستاں دا جیڑھے کالرز موجود ہن۔ رائے عابد حسین بھٹی صاحب بہاولپور توں، پنجاب پولیس، ساݙے بہت ہی قریبی دوست ہن، یوٹیوب تے ویکھ رہے ہیں۔ انہاں دا گانا ویسی۔ کوئی وکݨ گلاباں دے، ہائے۔ ہائے، جیویں، جیویں۔ ہائے، ہائے، حیاتی، ہائے، ہائے۔ کوئی وکݨ گلاباں دے، او تیری ملاقاتاں دے۔ اوئے شرم کر، اوئے شرم کر، اوئے اوئے شرم۔ سانوں اڄاݨ وی خواب خواب آندے۔ سانوں خواب آندے نے۔ ہاں۔ او سڄݨاں دے کھوہ تے لاچی دا ٻوٹا، او سڄݨاں دے کھوہ تے لاچی دا ٻوٹا، اوندے وعدے جھوٹے، ڈھولا آپ جھوٹا، سڄݨاں دے کھوہ تے، سڄݨاں دے کھوہ تے۔ سڄݨاں دے کھوہ تے پیا جاندا راہ اے، او کیا بات ہے، کیا بات ہے، بہت زبردست۔ کھوہ دا۔ ہاں؟ سڄݨاں دے کھوہ دا۔ اوئے مرے، کھوہ ہوندا ہے، کھوہ۔ کھوہ نہیں ہوندا، کھوہ؟ میکوں شوق نال پیار نہ ہوندا نا، ہاں۔ پر میں تیکوں ݙساں۔ تے بھئی توں ناں سدھا لے نا، سڄݨاں دے کھوہ دا، ہاں۔ ٹھڈا ٹھار پاݨی۔ ہاں۔ سڄݨاں دے کھوہ دا ٹھڈا ٹھار پاݨی۔ ہاں، ہاں۔ ہاں۔ دوبارہ ناں گھنے۔ سڄݨاں دے کھوہ دا ٹھڈا ٹھار پاݨی۔ یار، جیڑھے تیکوں نہیں سݙݨا آندا تاں توں کیوں سݙینا؟ پہلے تاں توں ݙس۔ نہیں، گلاب تے سݙے۔ ہاں۔ بھئی سڄݨاں دے کھوہ تے گڈیا گلاب ہے۔ ہاں۔ سڄݨاں نوں تکݨا نت دا ثواب۔ ہاں۔ سڄݨاں دے نے کیا؟ سڄݨاں دے کھوہ تے گڈیا گلاب ہے۔ گڈیا گلاب ہے۔ گلاب ہے۔ میں ہݨ اگر نہیں نہ آندا تاں میں پچھوں مک سٹواں وی کمر اچ۔ بھئی نکل آوے نا الفاظ پھسے نہ۔ یار میں ڄاݨ کے تے نہیں کریندا بیٹھا۔ او یار میں کرݨ آکھیا بھئی توں ڄاݨ کے نہیں کرینے، توں ڄاݨ کے ہی کرینے۔ اچھا، ہک ٻلواؤ تاں سہی، جیندے نال زیادتی تھئی ہے۔ یار اوندے نال زیادتی تھئی ہے، تیرے نال تاں نہیں تھئی نا۔ ݙکھ او ݙسیندی بیٹھی ہے شودی، او ݙسی بیٹھی ہے بھئی ہݨ تہانوں کے ݙسے ݙسو۔ اچھا، پتی آئی کوئی نا؟ رضوان صاحب، آپ کے چینل کو بھی سلوٹ ہے، کمال ہے، کمال، اور آپ کو بھی سلوٹ ہے یار۔ او کیوں، خیر ہوئے؟ آپ نے ایسے ایسے گلوکار بنائے۔ سر، اے ساݙے بھرا ہن، ساݙا فخر ہن، ساݙا ماݨ ہن، اور اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ حالی نال او خان صاحب کوئی ہن، کیونکہ انہاں کوں کوئی کم پئے ڳئی ایمرجنسی۔ اگر او ہووے نا تے مزید تہاکوں یار، ہک تھوڑی جی میری ہک عرض ہے۔ ہاں، سݨاؤ۔ میں پچھے جھوک ݙیندا بیٹھا ہم۔ اوئے یار، جھوک او یار۔ ہاں، او۔ اچھا۔ تے ڳالھا بیٹھا ہئی۔ کون؟ ایہو جیہا باندر بیٹھے سامݨے۔ اے تے پہلی دفعہ آیا ساݙے دفتر۔ میں کوں ݙٹھے، کھاوے قسم۔ میں اڄ آیا پہلی دفعہ۔ ہاں، توں اڳے آیا اتھے؟ نہیں، میں تے نہیں آیا۔ او بھاجی للو دی مولی توں پہلی دفعہ آیا میں ملتان۔ اچھا، ہک وار کئی شاید سݨا۔ بیٹھے نا۔ ہاں۔ ذرا چیک کر گھنسی۔ اچھا بھائی، سݨوا بھائی، کوئی شے سݨوا۔ سݨوا، سݨوا۔ کی سݨنا ہے؟ کوئی غیرت والی ڳالھ سݨوا ݙے۔ اوئے، او تاں سمجھ نہیں آوݨی۔ کیڑھی؟ ہاں، غیرت والی ڳالھ۔ نہیں، مطلب کوئی بار بار ماہیا لاندا ہے، بار بار ماہیا لاندا ہے۔ شرم آوݨی چاہیدی یار، شودے نال زیادتی تھئی ہے۔ مینوں دسو، عورت ذات کس لئی بݨی ہے؟ مرد لئی۔ تے میں کیا کیتا؟ بھائی، ہک بندے نال زیادتی جو تھی ڳئی ہے، ہاں۔ تے ول او تیرے واسطے بݨے۔ او ہک بندہ اڳے پریشان ہے۔ میں اوندی زیادتی دا بدلہ لیساں۔ کیا لیسیں؟ ایدی زیادتی دا۔ اچھا۔ ہاں۔ چلو مائی، ہݨ توں تسلی رکھ۔ اے جیڑھا چاچا تھتھا ہے، اے ہݨ تیرے نال انصاف کرویسی۔ جی، میں آکھ میں تہاݙے کول انصاف گھنݨا ہے۔ بس اللہ خیر کریسی، انشاءاللہ تعالیٰ انصاف ملسی۔ توں جی ماں کول ونڄ انصاف کر۔ میں تیرے نال انصاف نہیں کریندا پیا۔ حیاتی ہوئی، حیاتی ہوئی۔ میں پاگل، میرا دل وی پاگل، پاگل نے دو نینا، ہک ݙوجھے بن رہ نہیں سکدے، محبوبا توں میں نا۔ میں پاگل، میرا دل وی پاگل، پاگل نے دو نینا، ہک ݙوجھے بن رہ نہیں سکدے۔ اچھا، گاݨا ہی کمال آئی۔ ہݨ اے توں اپݨی اصلیت ہے چوہدری صاحب۔ اے ڳل میں تیکوں ݙساں۔ ڳل اصلیت ہی نہیں ہے۔ چوہدری کوئی نہیں۔ میں جدوں سکولے پڑھدا سی، مینوں تھوڑا تھوڑا شوق سی۔ پڑھدا سی تے پڑھدا سی تے اساں کرݨا کہ توں نویں پڑھدا، لیکن میں ݙسیا نا، میں سکول وچ بزم ادب دا پروگرام ہوندا سی نا، تے اوہدے وچ مینوں تھوڑا تھوڑا شوق ہویا۔ اچھا۔ کہ اڄ ماشاءاللہ ہستیاں تسی بلائیاں نے، انہاں دی وساطت نال۔ او انہاں توں کوئی اللہ معافی کر، تہانوں جسم وچ حرارت ہو رہی سی، کرونا دا ٹیکہ تے کوئی نہیں لایا تہانوں۔ تہاݙے جیڑھے اندر دے جراثیم ہن، تہاݙے جیڑھے خون دے جراثیم ہن۔ میراثی، میراثی۔ بھائی، کھاندے پیندے پنڈ دے لوک آں، چوہدری لوک آں۔ ہاں، چوہدری۔ چوہدری لوک ہو۔ ہاں۔ یعنی چوہدری لوک ہو۔ چنڳے بھلے کھاندے پیندے گھر دے، زمیندار طبقہ۔ اچھا۔ زمیناں ساݙے اپݨی چوکھیاں مجھیں ہن سئیں؟ 500 منجھاں نے جی۔ اچھا۔ ہاں جی۔ کٹیاں؟ ساریاں ملا ملو کے 500 نے نا۔ وچھیاں؟ ساریاں ملا لو 500 نے۔ ٹوٹل 500 جانور ہے جی۔ اپݨیاں کتیاں چوکھیاں؟ کتیاں دا تے بابا ہی ݙسو۔ اے اپݨی بوا زینب کول پچھ۔ بابا ہی ݙسے گا۔ اے وی تے اتھے للو والی موڑی دا نا۔ نہیں، ہݨ اے توں آہدا پیا میں ڄاݨدا نہیں۔ نہیں، میں نہیں کہندا پیا میں ڄاݨنا۔ ہاں۔ انہیں کہیا نا بھئی میں للو والی موڑی رہنا۔ او چھوڑ تے بابے کول بھائی، توں پھڑے پاؤ نا، توں ݙس مسئلہ کیا ہے؟ بھائی، اسی کتے کتے نہیں رکھدے۔ اچھا۔ چوہدری آپ ہی پنڈ دے شہر۔ آپ ہی، آپ ہی کتے۔ چوہدری پنڈ دے، ادب ہے، ادب ہے۔ یار، اپݨا مہمان ہے۔ او آپ ادب ہے۔ یار، اپݨا مہمان ہے۔ فضول بندہ۔ ایویں جی ڳل نہیں کریندی ہوندی، اپݨا مہمان ہے۔ کم سے کم آپاں کم سے کم جی، پھر اینوں باؤ، میں چلیا۔ تھوڑی جی تاں اوندی غیرت نہ جگاؤ۔ اچھا۔ تھوڑے جے حالات رکھ۔ اچھا، مطلب تہانوں ضرورت نہیں پوندی، کوئی بھیݙاں شیݙاں ہے نا اپݨیاں؟ نہ جی، نہ، اے چیزاں چھوٹے چھوٹے جانور نہیں رکھی دے۔ ٻکریاں شکریاں۔ لوکاں واسطے دودھ عام کرتا جی۔ اچھا۔ فری دودھ۔ اچھا۔ گاں، گاں رکھ لو۔ تین چار ماچے رکھے نے۔ اچھا۔ جیڑھے لوکی راتی آندے وچارے جنہاں نوں گھروں کڈھ دیندے نے، او اتھے آ کے سوندے نے۔ یعنی اے عادت سانبھ سڳدا ہے تہاݙے سماچے دے؟ اینوں تے پھر سوچاں گے۔ ہیں؟ کیونکہ جیڑھی منجی آخری بچݨی ہے نا، ہاں۔ او ٹرک دا منہ ادھر ہی ہے۔ اچھا۔ او کسے ٹائم we start ہو سڳدا ہے۔ اچھا۔ ہاں، اے پھر کم خراب ہو۔ گاں، گاں رکھدے ہوئے؟ ہاں جی؟ گاں رکھدے ہوئے؟ اسیں تیرے کول پچھ کے رکھݨی ہے۔ ساݙیاں چاہیدی تے ݙسو۔ ہاں؟ گاں چاہیدی تے مینوں ݙسو۔ کیڑھی گاں؟ ہے کوئی؟ تہاݙے کول ہے؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ گاواں ہی تساں رکھے دے وے؟ ہاں۔ یار، مینوں سمجھ نہیں آندی یار۔ سارا ݙینہہ بندر تے تساں تاں ہیوے ہیوے عقل توں فارغ، نال مینوں ہی اپݨے ورگا۔ سارا ݙینہہ بندر تے چڑھدی ہے، رات کوں کرویندی ہے۔ اچھا چوہدری صاحب، تہانوں اے ݙسو بھئی جھوک تے آ تے کیسا لڳا اڄ؟ بہت اچھا لڳا جی۔ میں تہانوں ݙسیا نا، تہاݙی کوئی آخری خواہش؟ نہیں، آخری خواہش کی مطلب، میں مرݨ لڳا؟ نہیں، مطلب بندہ زندگی دے وچ کوئی ایسی خواہش ہوندی ہے جیڑھی بندہ ݙسے، چوہدری صاحب بندہ ݙسے نا۔ نہیں، بھرا ہی سارے۔ محبتاں سر، ساݙے سر اکھیں تے وے تساں، ایسی کوئی ڳالھ کوئی۔ تہاݙی کوئی آخری خواہش ہے؟ نہیں، کس مقصد؟ مطلب بندے دی ایک خواہش ہوندی جیڑھی پوری نہ ہوئی ہووے۔ نہیں، شکر الحمدللہ ساریاں خواہشاں نے، بس ایہو ہی خواہش ہے میری آخری، کہ اینوں آخری کہہ لو۔ اے مائی نوں انصاف ملݨا، مائی نوں انصاف ملݨا چاہیدا۔ مائی نوں انصاف۔ تسی دینا، میں دینا۔ اوئے مائی نوں انصاف وی ݙیواؤ، مائی نوں بندہ وی ݙیواؤ۔ آؤ۔ نہ، میں تاں تھتے کوں گرݨا ہے۔ جے تیرے نال اونوں، او بھائی، او بابا، جے تیرے نال ٹور کے اونوں انصاف دیوانا تے پھر پنج بندے ہور آ جان، او قبول نہیں۔ توں رہݨ دے۔ ہاں۔ او والدہ تو۔ بڑا تیرا ہاسا نکلا ہے، بڑا تیرا ہاسا نکلا ہے، ہیں؟ ہیں؟ طبیعت ݙٹھی ہے اپݨی؟ یار ادھر۔ ہیں؟ کیا بات۔ ویندی ہے، ویندی ہے میرے نال۔ ویندی ہے، ویندی ہے، ویندی ہے، ویندی ہے، ویندی ہے میرے تے۔ ایہو جہے بندے ہوندے جیڑھے لوسی طبیعت ہے۔ کہیں دی دھی بھیݨ ویندی پئی ہو، ویندی ہے میرے تے، ویندی ہے۔ بھاویں او بھرا سمجھ کے ݙیندی۔ کئی ویلے روہی بانو دی شکل ݙیندی ہے۔ ہیں؟ روہی بانو دی شکل ݙیندی ہے۔ روہی بانو؟ ہاں۔ اچھا۔ صفیہ خانو دی شکل۔ رضوان صاحب، میں پروگرام توں بعد کل پھر انشاءاللہ دوبارہ ملتان آواں گا۔ اچھا۔ تسی جناب مینوں سرائیکی سکھانی ہے۔ بالکل، میں کوشش کراں گا بھئی تہاݙے پروگرام جی، بالکل، تہانوں سرائیکی بالکل سکھیسوں جناب۔ اس ٹائم ماشاءاللہ تساں سرائیکی اجرک پائی بیٹھے وے، سرائیکی ٹی وی چینل تے بیٹھے وے، اور یقیناً محبت ہے۔ ہیں؟ اے تے محبت ہے، اے تے پچھاݨ ہے۔ اے ہمیشہ تہاݙے ڳل اچ رہندی ہے۔ تہاݙی سرائیکی دی پچھاݨ ہے جی۔ میں نہیں، اے تہاݙے ہمیشہ ڳل اچ رہندی ہے۔ نہیں، ڳل نوں کوئی آ گیا تے چینل دیا، مینوں عزت ݙتی ہے نا تسی۔ ہاں۔ ماشاءاللہ تہاݙا چینل چلدا پیا نا۔ ہاں۔ محبتاں نے تہاݙیاں۔ ایویں نا؟ تسی عزت ݙتی ہے۔ ہاں۔ میں لے لئی۔ حالانکہ تیرے طبیعت والے پاسوں پتہ کیا لڳدا ہے؟ تیرے ورگا بندہ پھوسیاں ملݨ واسطے وارے کوئی نہیں آندا بندے۔ چلو تسی آ کے چک لینا، میں منع تے نہیں کرنا، چک لو۔ کی؟ گوبر۔ کیڑھی؟ آ جیڑھی تسی کہݨ ݙے ہو۔ اچھا۔ ہاں، اینا وی میں بے وقوف نہیں ہاں، سرائیکی والی ڳل مینوں سمجھ آندی ہے، صرف ٻول نہیں سکدا میں۔ اچھا۔ ہاں۔ سمجھ آندی تینوں؟ سمجھ مینوں ساری آندی ہے۔ ہاں، بالکل سمجھ آندی ہے۔ اوئے، اوتھاں تے سوچو، جتھے اوئے یار، سوچ۔ جتھے چار بندے لنگھ ڳئے ہوئے۔ یار، کوئی شرم کر، کجھ حیا، کجھ تھوڑی جہی حیا ہے تیرے چ۔ چار بندے تے گانا کوئی۔ بڑی ڳل ہے تہاݙی۔ ہاں، واہ واہ۔ چار بندے تے گانا ہووے۔ گانا ہووے۔ ہاں۔ تہاݙی غیرت تے گانا ہووݨا چاہیدا ہے۔ توں سݨ تاں سہی۔ تہاݙی غیرت تے گانا ہووݨا چاہیدا ہے۔ میں تاں سݨ تاں۔ ہاں جی، خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا صرف اور صرف باقی 25 منٹ رہ ڳئے۔ اور انہاں 25 منٹاں دے وچ اساں ڈھیر ساری گفتگو کریسوں۔ اپݨے کمنٹس ضرور ݙسیسو کہ تہاکوں اڄ دا پروگرام کیسا لڳا ہے، اڄ دے مہمان کیسے لڳے نے۔ حالانکہ طبیعت خراب ہووݨ دے باوجود وی تہاݙیاں محبتاں، تہاݙا پیار ساݙے نال نال ہے۔ اور یقیناً اساں، تہاݙی محبت اتنی کہ پروگرام دا ناغہ برداشت نہیں کر سکدے کہ جب تک زندگی ہے تے دوستاں کوں ایویں کھلویندے ہسیندے رہوں، ایویں تہاݙے نال گپ شپ تھیندی رہے، ایویں بٹ کڑاک تھیندی رہے۔ تے ناظرین، سݨدے ہیں قاسم بھائی دے کول گاوݨا، کیونکہ قاسم بھائی کولوں انہاں 25، 26 منٹاں چ 30 توں 40 گانا آپاں سݨنا ہے۔ تے بالکل سݨنا جناب۔ جی قاسم بھائی۔ چار بندیاں دا وقت۔ جی، بسم اللہ۔ اے جھوک ٹی وی دا اشتہار دے چلݨ دے وچ میرے موبائل تے میسج دوستاں دے۔ مہر جاوید اقبال خاکی وچ رانا سیال صاحب جھنگ توں۔ ٹھیک۔ اور ٹھیکیدار فدا حسین لاہور توں۔ انہاں دے میسج، انہاں دی فرمائش اور باقی ناظرین، جتنے بھی دوست ہیں۔ دیگر ویلا، ݙوجھا وقت کویلا۔ دیگر ویلا، ݙوجھا وقت کویلا۔ واہ واہ۔ تے ملی کھڑی اے کھوہ دا کھݙا۔ واہ واہ، واہ واہ۔ لوکاں دے یار پئے نت آندے، ہک یار نہ آیا ساݙا۔ واہ واہ۔ ہائے۔ کہیں موت پئے ڳئی ہائے۔ ادے لوکاں دیاں بڑا لکھ خوشیاں۔ او تاں غمی اچ نہ ہے ساݙا۔ واہ واہ۔ ونڄ آکھے میݙے یار نوں وے بݨ ٻیٹھا غلام تہاݙا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چادر رنگا لئی ای، یار جو چھڈ ڳئی، توں داڑھی رکھا۔ واہ، واہ۔ ہیں؟ سڄݨاں دے شالا کئی کوں۔ بٹ کڑاک دے وچ شاعری اور ماحول، اس قسم دی شاعری ہوندی ہے۔ شاعری کئی رنگاں دے وچ سݨی ویندی ہے، ہر کہیں دا اپݨا اپݨا مزاج ہے۔ سڄݨاں دے شالا کئی کوں گھاٹے کدی نہ لاون۔ ہائے، ہائے، ہائے۔ مہݨے شریک دے، مہݨے شریک دے۔ سڄݨاں دے شالا کئی کوں، سڄݨاں دے شالا کئی کوں گھاٹے کدی نہ لاون۔ مہݨے شریک دے، مہݨے شریک دے۔ اپݨا نصیب ہوندے، شکوہ کہیں تے کوئی نہیں۔ واہ واہ۔ اپݨا نصیب ہوندے، شکوہ کہیں تے کوئی نہیں۔ جتھوں ڈھیر روندے ٹر ڳئے، نویں ساݙے نال ہوئی نہیں۔ بھاویں روندے ٹر ڳیوسے، بھاویں روندے ٹر ڳیوسے، کوݨ آندے چپ کراوݨ۔ مہݨے شریک دے، مہݨے شریک دے۔ سݨ خان، سݨ۔ مرضی دا چن ہے مالک، ساݙا تاں زور کوئی نہیں۔ واہ واہ۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ تے واہ واہ تے واہ واہ، مہݨے شریک ݙیندن۔ قاسم بھائی، موسیقی دے نال کتنے عرصے توں تہاݙا واسطہ ہے؟ جی، میرا کم سے کم 2001 وچ میرا کیسٹ آیا جی۔ اوویں تے 21 سال ہوندے پئے مارکیٹ وچ انٹر ہوئے۔ ویسے میں تقریباً 95 توں گانا۔ تہاݙے استاد محترم کون ہن؟ جی، میں حاجی منصور ملنگی دے گھرانے نال تعلق رکھنا، انہاں دے بانی دا میں شاگرد ہاں۔ کیا بات ہے۔ اچھا۔ غلام شبیر شبو۔ جی، بالکل۔ آپ قادر پور راواں۔ جی۔ انہاں دے بھانجے دا میں شاگرد ہاں۔ حاجی صاحب نال میرے اچھے تعلقات ہن۔ او مینوں شاگرد اپݨا قبول کردے ہن، پیار کردے ہن۔ حاجی صاحب نال ملدی وی ہے آواز۔ اچھا۔ انہاں پیار۔ ہر بندہ کہیں نہ کہیں شخصیت دا، ہر فنکار وی، ہر سنگر وی، الحمدللہ۔ کہیں نہ کہیں شخصیت دے مطلب پرستار ہوندا ہے۔ تہاݙے پسندیدہ گلوکار کیڑھے؟ کوئی شک نہیں۔ میرا پسندیدہ گلوکار خان صاحب اللہ دتہ لونے والا۔ بہت زور توں سݨیا، ہݨ وی میں سݨنا ہاں انہاں نوں۔ جیڑھی چوائس ہے۔ ہݨ خان صاحب چلے ڳئے، اللہ تعالیٰ انہاں نوں جنت اعلیٰ توں اعلیٰ مقام عطا دے کرے۔ آمین۔ اور خان صاحب ورگا تاں میرے خیال مطابق ماں نہیں ڄمݨا اللہ دتہ لونے والا۔ قدیم گا رہے، ماشاءاللہ اچھا گا رہے، لیکن خان صاحب دی کیا بات ہے۔ میں خان صاحب نوں بڑا شوق نال سݨدا۔ کݙاہݨ ایسا تھیا ہووے کہ تساں گاندے ٻیٹھے ہووے تے تہاکوں پتہ نہ ہووے کہ پنڈال دے وچ اللہ دتہ لونے والا خان صاحب موجود ہن، تے یکدم تہاکوں پتہ لڳے کہ یار اللہ دتہ لونے والا مینوں سݨدا ٻیٹھا ہے۔ جی۔ ایسا کݙاہݨ زندگی تھی ہے؟ نہیں، ایسا ہک دفعہ ہویا ہے، انہاں پروگرام میرا سݨیا چنیوٹ دے وچ۔ تہاکوں پتہ ہے؟ نہیں۔ اچھا۔ بعد پتہ چلا۔ کیسا محسوس تھیا ہوسی کہ ہک بگ سٹار کہ جیکوں پورا پاکستان ڄاݨدا ہووے، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ سرائیکی وسیب the international singer جیندا ناں خان صاحب اللہ دتہ لونے والا ہے۔ جی، جی، بالکل۔ اور استاد گھرانہ۔ بالکل۔ تے بندے کوں پتہ لڳے کہ یار فلاں ایݙا وݙا خان صاحب میکوں سݨدا ٻیٹھا ہے۔ کیسی فیلنگ آئی؟ نہیں، بالکل، جیڑھا بعد وچ پتہ لڳدا ہے بھی اتنا وݙا خان صاحب پنڈال دے وچ موجود ہے، کیونکہ گائیکی دے وچ کئی خامیاں ہوندیاں ہن۔ اگر سانوں پتہ چل ویندا ہے خان صاحب موجود ہے کوئی پنڈال دے وچ، تاں ول اساں ہور طرح دا گانے ہیں۔ جیڑھا ہک پنڈال دا پروگرام دا ماحول ہوندا ہے، ہور طرح دا ہوندا ہے۔ یعنی اڄ تساں گلوکار والی بے ایمانی ساکوں ݙسی ہے بھئی اے ݙو طرح دی ہوندی ہے۔ اگر عطائی ٻیٹھے ہوون تے ول عطائیاں والا ڳاوݨا، اگر خان صاحب ٻیٹھے ہوون تاں خان صاحب والا۔ بالکل، کیونکہ جس ٹائم موجود ہوندے خان صاحب، اس ویلے خوف کولوں کوئی سُر ہی نہیں لا سکیندا۔ باقی قاسم بھائی ݙیکھو نا، کمیاں کوتاہیاں تے ہر شعبے دے بندے کول ہوندیاں۔ بالکل۔ مثلاً ہݨ اساں اے پروگرام کریندے ٻیٹھے ہیں، لازم نہیں کہ اساں ایندے وچ 100 فیصد مکمل ٻیٹھے ہوسوں، ساݙے کول کتنی پتہ نہیں غلطیاں ہوندیاں ہوسن۔ اور بلکہ میں شکر گزار ہاں سرائیکی وسیب دے انہاں لوگاں دا کہ جیڑھے جھوک نال محبت کریندے ہن، ساݙے نال محبت کریندے ہن اور نظر انداز کر ویندے ہن۔ جی۔ ٹھیک ہے نا؟ او صرف ایں وجہ توں کہ اے چینل انہاں دا اپݨا ہے، پلیٹ فارم انہاں دا اپݨا ہے۔ اتے اگر کݙاہݨ تہاکوں فرمائش کیتی ونڄے اللہ دتہ لونے والا خان صاحب دی، تو تساں کیا سمجھدے وے؟ تساں کیڑھا ایسا ڳاوݨا جیڑھا تہاݙا پسندیدہ ڳاوݨا ہے؟ نہیں، پسندیدہ گانا کافی انہاں دے وی ہن، ساݙے وی ہن۔ اساں کوشش کردے سٹیج تے اگر سانوں کوئی فرمائش ہو ونڄے، میں اپݨے ضمیر دی ڳالھ کردا پیاں، اگر فرمائش ہو جاوے تاں میں کدی فرمائش نہیں پوری کیتی۔ اچھا۔ غصہ آوے نا۔ اچھا۔ کیونکہ بندہ اگر خان صاحب دی چیز گاندا پئے، اگر پہلے تاں کوشش کرے اوہدے کول فالتو گاوے، اگر او دن اتنا نہیں گا سکدا تاں او دن اتنی گا لوے۔ یار، کیا بات۔ اگر نہیں کجھ تھیندا تاں میرا ذاتی خیال ہے بھئی خان صاحب دی چیز نوں غلط نہیں کرنا چاہیدا۔ اللہ۔ خان صاحب دے ڳاوݨے چوں کوئی ہک ایسا ڳاوݨا ݙسو جیڑھا تہاݙا پسندیدہ ہووے، جیڑھے کوں تساں ذاتی طور تے بڑا لائک کریندے ہو، خود وی گنگنا لیندے ہو، کݙاہݨ تساں ریاضت دے دوران تساں اوکوں خود کوں مطلب ریہرسل وغیرہ اوندے تے کریندے ہو؟ اوندی قسم۔ نہیں، کافی گانے ہن۔ کوئی ہک گانا۔ میں ضرور، میں پیش بسم اللہ۔ جتھے چھوڑ ڳیا اے کئی راہ پٹدن، تے راہ تکݨ دے او انداز نہ رہے۔ تے چگی پئی اے تہوں تنہائیاں دی، کسے لڳدے نوں اعتراض نہ رہے۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ تے جے سانوں ڈھلدی رت وچ معاف کیتئی، تے جݙاں راز ساݙے او راز نہ رہے۔ واہ واہ۔ تے سانوں اس ویلے عابد آزاد کیتئی، جݙاں پر قابل پرواز نہ رہے۔ واہ واہ۔ کیا بات۔ پکھیاں تے کاسے وراثت دا ناسے، شروع تے اسلم گداگر تاں ناسے۔ واہ واہ۔ اے کاسا مقدراں دا غربت پھدا ہے، تائیں جئے نواباں نوں مل لیندے ہاسے۔ واہ، واہ۔ تائیں جئے نواباں نوں مل لیندے ہاسے۔ دوریا تھل ماہیا، کل میتھوں رس ڳیا ہے، او ہائی نکی جئی ڳل ماہیا۔ واہ واہ۔ تے کل میتھوں رس ڳیا ہے، واہ واہ، واہ واہ۔ سݨ لے شہباز۔ کل میتھوں رس ڳیا ہے، او ہائی نکی جئی ڳل ماہیا۔ ایویں تساں رزقی۔ جیڑھا گانا میں خان صاحب دا پیش کریندا پیاں، اور میرا اندازہ ہے بھئی عوام نے ٻہوں گھٹ سݨیا ہوسی۔ ایویں تساں رزقی بݨائی ودے ہو، لوکاں دے اکھاں امن چائی ودے ہو، لوکاں دے اکھاں امن چائی ودے ہو۔ سوہݨے وی توں بݨے نہ نگاہ تے بھولا وے، اتھے تن ماہیا مینوں تیݙا اوتھا رولا وے۔ سوہݨے وی توں بݨے نہ نگاہ تے بھولا وے، اتھے تن ماہیا مینوں تیݙا اوتھا رولا وے۔ ایہو ڈبہ دل وچ پائی ودے ہو، لوکاں دے اکھاں امن چائی ودے ہو، لوکاں دے اکھاں امن چائی ودے ہو، لوکاں دے اکھاں امن چائی ودے ہو۔ لوکاں دے اکھایاں من چائی ودے ہو۔ بڑا کمال، بہت خوبصورت گاوݨا سݨوایا۔ قاسم بھائی، حالانکہ میں خان صاحب اللہ ݙتہ لوݨ والے دے بہت سارے گانے سݨے اور میرا بھی انہاں نال بڑا ایک اچھا ایک واسطہ ہے، ایک تعلق ہے، لیکن میں گاوݨا میں بھی کوئی نہیں سݨا۔ ٹھیک ہے، شاید پراݨے کئی البم دا ہووے، آڈیو کیسٹ دے دور دے وچ، کیونکہ خان صاحب اللہ ݙتہ لوݨ والے دے بے شمار ایسے گانے ہن کہ جیڑھے کیسٹ دی دنیا دے وچ بڑے مقبول ہن۔ تے باقی خان صاحب دا گانا سݨوا کے تساں خان صاحب دی یاد تازہ کر ݙتی ہے۔ ناظرین، اڄ دے پروگرام دے وچ باقی صرف ساݙے کول 10 منٹ ہن۔ 10 منٹاں چ اساں اڄ دے مہماناں کول پیغام وی گھنݨے اور قاسم بھائی کول تقریباً 30، 40 گانے اساں حالی سݨنے۔ تے انشاءاللہ تعالیٰ ضرور سݨسوں، کیونکہ حاجی منصور ملنگی صاحب دا ذکر تھیا تے میں آخر دے وچ، کیونکہ ݙو گانے حالی اساں قاسم بھائی کول سݨنے۔ قاسم بھائی، حاجی منصور ملنگی صاحب دا مشہور زمانہ کوئی گیت تہاکوں کوئی یاد ہووے انترستائی؟ بالکل جی۔ جی، بسم اللہ۔ قابل غور، میں حاجی صاحب تے نہیں بݨ سڳدا، اساں انہاں دے، میں اے آکھساں بھئی شاگرداں دے قابل نہیں ہیں اساں، طالب علم ہیں۔ انہاں دے شاگرد بھی اعلیٰ ہیں۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ اے ٹھیک ہے۔ اے ٹھیک ہے۔ اے ٹھیک ہے کھوٹے سکے ہائیں۔ واہ، واہ، واہ۔ کہیں کم دے نہیں، بیکار ہیسے۔ اچھا۔ دنیا دے رونق میلے وچ سر درد تے مکھ تے بھار ہیسے۔ واہ۔ کہیں اپݨے غیر کوں بھاندے نہیں۔ اچھا۔ کار ہیسے۔ کیا بات ہے۔ کمزوریاں نظرن اپݨی جا، پر یار دے مخلص یار۔ واہ، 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 مخلص واہ۔ رنگ لایا ٹاکی نوں، ماہیا تاں نہیں ملدا، اڳ لاواں حیاتی نوں۔ ہائے۔ پاݨی سک ڳیا تڑکاں دا، پاݨی سک ڳیا تڑکاں دا، ساݙا کوئی سڄݨ ہوندا، مُل پوے ہا جھݨکاں دا۔ واہ، واہ۔ ہائے۔ چھٻا چوڑیاں دا، آہا۔ چھٻا چوڑیاں دا سر تے میں چایا، تے ہک ماہی تیرے واسطے۔ چھٻا چوڑیاں دا سر تے میں چایا، تے ہک ماہی تیرے واسطے۔ چاہ پکدی پُڑ لئی کر، منݨی کوئی نی ڳل ٻہہ کے سُݨ لئی کر۔ رنگاں چا کے ٹر پیا ماہی، پیار دی رکھی اس خبر نہ کائی۔ رنگاں چا کے ٹر پیا ماہی، رکھی اس پیار دی خبر نہ کائی۔ اساں ڳلی ڳلی، اساں ڳلی ڳلی ہوکا اساں لایا، تے ہک ماہی تیرے واسطے۔ چھٻا چوڑیاں دا سر تے میں چایا، تے ہک ماہی تیرے واسطے۔ سامݨے میک ہووے، سامݨے میک ہووے، قدر تاں اوہدی کریے، جیڑھا قدر تے لائق۔ ہائے۔ رنگاں چا کے ٹر پیا ماہی، سامݨے میک ہووے۔ ہاں۔ قدر تاں اوہدی کریے، جیڑھا قدر دے لائق ہووے۔ قدر دے لائق۔ واہ، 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 واہ۔ بندہ برف وچ لڳ ویندے۔ اچھا۔ ایہو جیہا ڈھول ہووے، بندہ افسر لڳ ویندے۔ ہاں۔ رنگاں چا کے ٹر پیا ماہی، پیار دی رکھی اس خبر نہ کائی۔ ڳلی ڳلی وچ، ڳلی ڳلی وچ ہوکا اساں لایا، تے ہک ماہی تیرے واسطے۔ ڳلی ڳلی وچ ہوکا اساں لایا، ہک ماہی تیرے واسطے۔ چھٻا چوڑیاں دا سر تے میں چایا، تے ہک ماہی تیرے واسطے۔ خان صاحب دی ہک فرمائش، اللہ واسطے جو ہک لفظ، ہک مصرع ہو جاوے، سݨا ݙیو۔ میں آکھیا سرجن۔ سرجن پچھیا، سرجن ݙس ملنگی، چوٹ کتھوں ہے؟ ہائے ہائے۔ مینوں یاد کری۔ چلو خیر، انشاءاللہ تعالیٰ نیکسٹ ٹائم کوئی بھی گلوکار آسی۔ جی خواتین و حضرات، جی کوئی نہ سر، میکوں اتنا ہک آندا ہے کہ سرجن پچھیا، ݙس ملنگی چوٹ کتھوں ہے؟ یار، کیا بات ہے، کیا بات ہے۔ واقعی ایسے گلوکار، ایسے ڳاوݨ والے، حالانکہ ڳل ہے کہ سرجن پچھیا، ݙس ملنگی چوٹ کتھوں ہے آئی؟ میں آکھیا سرکار بھڄائی ودے ہن، پتہ نہیں اس طریقے کوئی کار دا اوہدے وچ ذکر آئی پئی ہے۔ جی، جی، ایکسیڈنٹ دے۔ ایکسیڈنٹ دا، حاجی منصور ملنگی صاحب دا جیڑھا ایکسیڈنٹ تھیا تے اوں دوران دا۔ تے جی خواتین و حضرات، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ مزمل چانڈیو صاحب، میں جناب دا شکر گزار ہاں کہ جناب اپݨے چھوٹے جیہے ٻال کوں وی نال گھن کے اڄ جھوک دی زینت بݨے وے۔ کیسا لڳا ہے جھوک دے پروگرام بٹ کڑاک اچ آ کے؟ کیا فرمیسو پروگرام دے آخر اچ؟ زبردست، بہت خوبصورت۔ خوشی تھئی ہے کہ کوئی تاں کم از کم وسیب دی آواز ٻاہر کڈھݨ والا ہے، وسیب دی آواز سݨواوݨ والا ہے۔ ایں واسطے میں تہاکوں مبارک بھی ݙیساں۔ Thank you sir. Saraiki قوم دے طرفوں بھی اور اپݨے طرفوں۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ خواتین و حضرات، ساݙے سرائیکی وسیب دا بہت، میں کیونکہ ہݨ انہاں نے ڳالھ ایسی کیتی ہے تے میکوں میری مجبوری بݨ ڳئی ہے او شعر پڑھݨا کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے مزمل چانڈیو صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ چوہدری صاحب، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، اللہ کرے تہاݙے وصل وک ونڄن، ٹماٹر وی وک ونڄن، تہاݙی ہر شے وک ونڄے، ککھ نہ رہوے تہاݙا۔ واہ، واہ۔ یا سبزیاں دا۔ بھئی، مطلب، ککھ نہ رہوے تہاݙا۔ مطلب، ہر شے وک ونڄے۔ پچھوں کئی شے بچے نہ۔ ہاں، ہر شے وک ونڄے۔ اے چاچا سمجھدار ہے۔ تے پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، کیا پیغام ݙیسو؟ بہت اچھا پروگرام ہویا جی تہاݙا۔ اچھا۔ ماشاءاللہ۔ تو میں بڑے شوق نال اڄ آیا، دیکھیا، ماشاءاللہ ماحول اچھا ہے۔ ہاں۔ اور گھر ورگا ماحول ہے سر، گھر ورگا ماحول۔ قاسم صاحب، ماشاءاللہ، اللہ ہور کامیابیاں ݙیوے۔ آمین۔ اور بابا جی وی ٹھیک نے، بابا جی وی ٹھیک چلے۔ گھر ورگا ماحول کوئی نہیں، گھر ورگا ہوندا تے ساݙا ایہو ماحول ہے۔ جی۔ گھر ورگا ماحول کوئی نہیں۔ تساں گھر وچ ونڄ کے نا، جیلے تساں اپݨے گھر ونڄݨا ہے، تہاݙا گھر ہے، تہاݙا گھر ہے، بس گھر وچ ونڄ کے ایسا ماحول تساں پیدا کرݨا ہے۔ ایندے بغیر۔ نہ، میریاں دعاواں تہاݙے نال نے جی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اور میں تے کجھ کہݨا، کوشش کرو کہ للو والی موڑی اتھے کھا کے اپݨا اسے طرح بݨاؤ دفتر۔ اچھا۔ اوہدے وچ وی رہو، سرائیکیاں نوں میرا سلوٹ ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی خواتین و حضرات، اساں کیونکہ اڄ دا ساݙا جیڑھا مہاندرا گلوکار، ہک ڳاوݨا انہاں کولوں حالی اساں سݨنا ہے اور او ڳاوݨا انہاں دا ذاتی ڳایا ہویا سݨنا ہے۔ قاسم بھائی، ماشاءاللہ جھوک ٹی وی پروگرام بٹ کڑک کیسا لڳا؟ کیونکہ تساں آئے وے، ساکوں ٹائم ݙیندے رہندے وے، لیکن اے وکھری ڳالھ ہے کہ وچوں تساں ڈھیر سارے ڈنڈیاں مار ویندے وے۔ تے ماشاءاللہ تہاݙی لاچی دا ٻوٹا پہلے سݨا چکے ہیں، لیکن ول ساݙے کیمرہ مین، کیونکہ ساݙے کیمرے دے اتے جیڑھی شخصیت ٻیٹھے تے ماشاءاللہ انہاں دا اپݨا وی ہک، انہاں دا ہک نام ہے، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے قاسم بھائی، کیسا لڳا اڄ دا پروگرام اور جی کیا؟ الحمدللہ، سانوں ٻہوں ڈھیر خوشی تھیندی ہے جݙاں دا اے جھوک ٹی وی بݨا۔ بلکہ اساں ڈنڈیاں مریندے ہیں، اساں پروگرام وچ نہیں آندے، لیکن پروگرام ویہدے ہیں۔ تساں ہر فنکار نوں، جونیئر فنکار نوں، کوئی چھوٹا ہے، وݙا ہے، تہاݙی بہت وݙی کاوش ہے اونوں فرنٹ تے لے کے آوݨ دی۔ الحمدللہ تہاݙا وی ناں بݨا ہے، الحمدللہ تہاݙی اچھی کاوش ہے، تہاݙی اچھی سوچ ہے، اور سانوں خوشی تھیندی ہے۔ قاسم بھائی، ایں موقع دے اتے جیڑھے ساݙے سرائیکی وسیب دے گلوکار ہن، شاعر ہن، ادیب ہن، دانشور ہن، جنہاں کوں موقع نہیں ملدا، جنہاں کوں اڄ تک ٹی وی چینلاں نے موقع نہیں ݙتا، جی۔ جیڑھے سمجھدن کہ شاید اساں کجھ نہیں ہے، لیکن بہت کجھ ہن، کیونکہ ساݙے خطے دا کوئی ایسا شخص نہیں جیڑھا ناکارہ ہووے، جیڑھا بیکار ہووے۔ او شاعر ہے، ادیب ہے، دانشور ہے، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ کیونکہ جھوک ٹی وی خاص طور تے انہاں تمام لوگاں دی نمائندگی کریندا پئے جیڑھے ایں خطے دے وچ ہن۔ او بے شک پنجابی ٻولیندن، سرائیکی ٻولیندن، اردو ٻولیندن، کہیں وی انہاں دی ماں دی کوئی وی زبان ہے، تے اساں ساریاں واسطے ساݙے جھوک ٹی وی دے دروازے ہر ویلے کھلے۔ بالکل، بالکل جی، ویلکم۔ جتنے وی فنکار ہن، میری آواز سݨدے پئے ہن، ویلکم، میری طرف وی ویلکم، جھوک وی ویلکم۔ میں چھوٹا جیہا ہک نمائندہ، جھوک ٹی وی دا نمائندہ ہاں۔ بھائی ہن، بھائی ہو ساݙے، ساݙے بھائی ہن۔ ویلکم۔ اگر بھائی صاحب نال اگر رابطہ نہیں تھیندا تاں ساݙے نال رابطہ کر سڳدے ہن، آون، انہاں واسطے اے موقع ہے۔ اپݨا جیڑھا ٹیلنٹ ہے، اللہ تعالیٰ نے ڳلا ݙتا ہے، کیونکہ اے ساݙی جیڑھی آواز ہے، اللہ تعالیٰ نے ݙتی ہے۔ جی، بے شک، بے شک۔ اگر اس نوں اللہ تعالیٰ نہ ݙیوے ہا، اتنے فنکار موجود ہن، میں انہاں دا ناں گھنݨا مناسب نہیں سمجھدا، او تاں ساݙا ناں فرنٹ تے آوݨ ہی نہ ݙیون ہا۔ بالکل۔ واہ، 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 واہ۔ باقی میں زیادہ کجھ نہیں آکھ سڳدا۔ میں ناظرین نوں ہک میسج ݙیساں کہ تھوڑے ݙیہاڑے تھئے فیس بک چلینے، او فنکار، جس ٹائم فنکار فوت ہو ویندا ہے، پوری فیس بک تے جتنے ساݙے فرینڈ ہن، انہوں پیش کیتی پئے مرݨ توں بعد۔ ہائے، ہائے، ہائے۔ مرݨ توں بعد پیش کیتی پئے۔ اساں وی اتنے عرصے توں ڳاندے پئے، میں 22، 23 سال توں ڳاندا پیاں سرائیکی پٹی تے۔ او فنکار سامݨے ہن جنہاں نوں اساں ڄاݨدے ہی نہیں، ویکھیا ہی نہیں، فیس بک تے نہیں ویکھیا۔ او مرݨ توں بعد اساں انہاں نوں ویہدے پئے ہیں۔ ہوئے ہوئے۔ میں ناظرین نوں اے ہتھ جوڑ کے میں انہاں دی منت کریساں کہ جیڑھے فنکار موجودہ ہن، انہاں نوں جیندیاں پذیرائی ݙیو۔ آہا ہا، بالکل۔ انہاں نوں شیئر کرو، انہاں نوں کہو، انہاں دوستاں تک پہنچاؤ، انہاں نوں اپݨے جیندے انہاں نوں پتہ لڳے، یار، ساݙا علاقہ، وسیب، سرائیکی لوگ ساݙے نال محبت کردے نے۔ جی، خواتین و حضرات، قاسم بھائی بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن، لیکن میں ایں ڳالھ تے تھوڑی جہی ڳالھ کریساں۔ جی بھائی، ہݨ آخر دے پروگرام دے آخر وچ توں تے پورے پروگرام وچ لڳدا ہے ڈرپ لوا کے پئی رہی ہے، کیونکہ ٹینشن جیڑھے بندے کوں ہوون، پریشانی جیڑھے بندے کوں ہوون، ول بندہ صاف جہی ڳالھ ہے کتھائیں وی سم سڳدا ہے تے نیندر جیڑھی ہے کتھائیں وی آ سڳدی ہے۔ پروگرام دے آخر وچ کیا آکھسیں ہݨ وزیر اعلیٰ صاحب کوں، وزیر اعظم صاحب کوں؟ میں ایہا پیغام ݙیساں بھئی جس عورت نال ظلم تھیندا ہے نا، اوندے حق وچ انصاف ضرور کرن۔ ہاں۔ تھاݨے دا کم ہے سݨنا چاہیدا ہے، کچہریاں دا کم ہے سݨنا چاہیدا ہے۔ ضروری نہیں کہ پیسہ کوں ݙیکھو۔ ہاں۔ اس عورت دا ساتھ ݙیو، اس عورت دی عزت کرو۔ جی بالکل جناب۔ ہاں چاچا، چاچا او، او ہو۔ جیڑھی عورت اپݨی پروگرام جیڑھی عورت اپݨی مرضی نال چار بندے سݙے۔ کون؟ توں ماما لڳدا، توں اپݨی ڳالھ کر۔ میں سمجھ ڳیا۔ پروگرام دا ویلا ہݨ مکݨ والا ہے۔ ہاں۔ پروگرام دے آخر وچ کیا پیغام ݙیسو؟ پیغام ایہو ہے، عورتاں دی عزت کرن۔ ہاں۔ ٻالڑیاں دی عزت کرن۔ ہاں۔ ٻچے دی عزت کرن۔ تے اپݨے دھی بھیݨ دی عزت کرن۔ بالکل۔ جی خواتین و حضرات، ڳالھ تھیندی پئی ہے، قاسم بھائی نے بڑی خوبصورت ڳالھ کیتی ہے۔ میں ایں ڳالھ کوں تھوڑی جہی ودھارا کریساں کہ اساں مر ونڄݨ توں بعد بڑیاں شاماں منینے ہیں، اور بڑا اے لوگوں کوں محسوس کروینے ہیں کہ جی میں قاسم شہزاد نال بڑی محبت کرینا، قاسم شہزاد رضوان حسین نال بڑی محبت کریندا ہے۔ کوئی محبت کرے، محبت او ہے کہ تساں اوندے جیندیاں اگر تہاکوں اوندا کم اچھا لڳدا ہے، اگر تہاکوں اوندا فن اچھا لڳدا ہے، اگر او شخص ایں قابل ہے تے اوکوں اوندا، ضروری ہے اوکوں کریڈٹ ݙیوݨا چاہیدا ہے۔ لیکن اے ہک پٹھی روایت ہے، الٹ روایت ہے۔ جیندیاں بندہ ہک ٹائم دی روٹی توں ترس ترس کے مر ویندا ہے۔ ہائے ہائے ہائے۔ جیندیاں اوں بندے دے گھر وچ دال نہیں ہوندی، جیندیاں اوندے ٻال آہدن، ابا توں بڑا وݙا فنکار ہے، لیکن اے ݙس بھئی ساݙے گھر کنی کݙݨ پکسی؟ تے مر ونڄݨ توں بعد اساں اوندے واسطے شاماں منیندے ہیں۔ کیا اساں مخلص ہیں؟ کیا اساݙے چ انسانیت ہے؟ یار خدارا، خدارا بس کرو۔ نہ کہیں دے، اوندے مر ونڄݨ توں بعد اوندے ناں کوں ویچو، کم سے کم اوندے فن دی قدر کرو، اوندے کم دی قدر کرو۔ اگر قدر کرݨا ڄاݨدے وے تاں بے شک ہک گلاب دا پھل خالی پیش کر ݙیو۔ کیا بات ہے۔ لیکن ایں توں وݙی کوئی منافقت نہیں کہ اساں اوندے مر ونڄݨ توں بعد آکھوں جی اساں اوندے بڑے سکے سوہرے ہیں، اساں اوندے بڑے رشتہ دار ہیں، اساں اوندے۔ اچھا، ول ساݙے اچ بڑی عجیب روایت ہے۔ اگر تہاݙا ساݙا کوئی بھی رشتہ دار کوئی اچھا فنکار بݨ ونڄے، نامور بݨ ونڄے، تاں اساں فخر محسوس کرینے، میݙے مامے دا پتر ہے، میݙے چاچے دا پتر ہے۔ تے جب تک اوندا کوئی نام نہیں ہوندا، پتہ نہیں کون ہے ہݨ، یعنی اوکوں میراثی وی سݙیندن، اوکوں کنجر وی سݙیندن، اوکوں پتہ نہیں کیا کجھ سݙیندن۔ اگر او شخص، اوندا کوئی گانا وڄ ونڄے، اوندا کوئی ڈرامہ چل ونڄے، اوندی کوئی فلم چل ونڄے، تے اساں بڑے فخر نال آہدے ہیں، اے جی میݙے چاچے دا پتر ہے، اے میݙے مامے دا پتر ہے۔ خدارا، خدارا، اے چیزاں، ایہا چیز ہی ہے جیندا ناں ہے منافقت۔ اور جب تک تساں اساں اپݨے ضمیر چوں منافقت نہ کڈھیسوں، جیکوں اللہ نے کامیابی ݙیوݨی، اوکوں ݙیوݨی ݙیوݨی۔ نہ کہیں دی کامیابی کوئی روک سکدا ہے اور نہ کہیں کوں اساں کامیابی ݙے سکدے ہیں، کیونکہ اللہ رب العزت دا فیصلہ ہے، اللہ رب العزت دا وعدہ ہے۔ تے پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، کیونکہ قاسم بھائی نال وعدہ کیتا ہے۔ قاسم بھائی، پروگرام دے آخر دے وچ ویندے ویندے اساں تہاݙے کول گاوݨا سݨسوں۔ تے ناظرین، گاوݨا سݨدے ہیں، ول اوں توں بعد پر اڳلی ڳالھ چلدے۔ جی۔ ݙکھ دے وݙا ݙکھ دا کوئی ݙکھ نہیں۔ واہ واہ۔ تے ݙکھ ہے تیری بے تکیائی دا۔ تے آیا کوئی نہیں ولدا، تھک پئے آں گھل گھل پیغام رسائی دا۔ واہ واہ، واہ واہ۔ تے ساری زندگی، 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 زندگی۔ واہ واہ۔ ساری زندگی کوݨ جھڳیندا ہے، تے دریا آخر دریا خاموش جدائی دا۔ تے تیری بے تکیائی دی کھیݙ دے وچ واہ واہ۔ او بݨ ڳیا ہے سوال خدائی دا۔ واہ واہ۔ واہ واہ۔ کھلے بازار سے کڈھ کر لڳدا ہے، او کہ زمانے تیار سے۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ کڈھ کر لڳدا، ہائے، ہائے۔ او کنڈ کر لڳدا ہے، او کہ زمانے تیار سے۔ میرا ذاتی گیت، پہلے بھی میرے ذاتی گیت ہی ہے۔ میں کوشش کرنا، میں اپݨا کلام پیش کرنا۔ ڈاکٹر شریف بھٹی صاحب دا ہک آئٹم لکھا ہویا، جتھوں قاسم توں قاسم شہزاد بݨیا۔ واہ واہ۔ مینوں یاد آ ڳیا، مرحوم دا گیت لکھا ہویا۔ ہوئے اݙا ملتانی وچوں حاجی پیر نورا ویندا۔ واہ واہ۔ اݙا ملتانی وچوں حاجی پیر نورا ویندا۔ بھٹک تے ٹردا اے نخرہ دل نوں کھا ویندا۔ بھٹک تے ٹردا اے نخرہ دل نوں کھا ویندا۔ کنج کوں وستی وچ۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، بہت خوبصورت۔ جی خواتین و حضرات، پروگرام دے آخر دے وچ بس میں ایہا ڳالھ کریساں، کیونکہ طبیعت میری ذرا خراب ہے، میرے واسطے دعا کریسو، کیونکہ میرا مقصد ہوندا ہے ایں خطے دے لوگاں دی نوکری کرنا، خدمت کرنا۔ اور جھوک ٹی وی کیا کریندا پئے، جھوک ٹی وی دا کردار کیا ہے، جھوک ٹی وی سرائیکی قوم واسطے کیا کجھ کریندا پئے، تہاݙے توں بہتر کوئی نہیں ڄاݨدا۔ اپݨے کمنٹس وچ ضرور لکھسو، اور خاص طور تے میری صحت واسطے دعا کریسو، کیونکہ واقعی اللہ ڄاݨدا ہے کہ میری طبیعت قاسم بھائی ٻہوں زیادہ خراب ہے، تہاکوں اندازہ تھیندا پیا ہوسی۔ اور خواتین و حضرات، آخر دے وچ ایں شعر دے نال میں اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپݨے خادم، اپݨے نوکر، اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اگر کوئی اڄ دے پروگرام وچ ساݙے کولوں غلطی کوتاہی تھی ڳئی ہووے تے اپݨا سمجھ کے معاف کر ݙیسو، اور باقی اپݨے کمنٹس ضرور لکھسو کہ ساݙا پروگرام تہاکوں کیسا لڳدا ہے، اور کوشش کریسو کہ پروگرام کوں زیادہ توں زیادہ دوستاں کوں شیئر کریسو۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، جڑے رہسو ایندے نال۔ پاکستان زندہ باد، پاکستان پائندہ باد۔ زندہ باد۔